أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب السرية التي قبل نجد. مانا بۇ نەجد تەرەپكە ئەۋەتكەن بىر قوشۇن بار. مانا مۇشۇ قوشۇننىڭكى ئۈستىدىكى بابتۇر بۇ دەيدۇ ئەمدى. سەرىيەت. سەرىيەت دېگەن سىررۇندىن ياكى سەر دېگەندىن، شۇنىڭدىن مۇشتەق دەيدۇ، بولمايدۇ، بولمىسا سەرا يەسرىدىن چىققان، سەرىيەتۇن، يەنى پەئىلەتۇن ۋەزنىگە بىنائەن چىققان بىر ماڭىدىغان، يەنى كېتىسى ماڭىدىغان نېمە ئۇ؟ قوشۇن دېگەن نېمە گەپ. ئەمدى بۇ قوشۇننىڭكى ئۆزىنى سەرىيەتۇن دېيىشىمىز، چۈنكى ئۇ كېتىسى ماڭىدىغان، يوشۇرۇن ماڭىدىغان، مانا مۇشۇنداق قوشۇن بولغاندىكىن، بۇ قوشۇننىڭكى ئۆزىنى سەرىيەت دەپ مۇنى ئاتىلىدىكەن. ئەمدى بۇنىڭكى يەنە بىرسى بار، سارىيەتۇن دەپ، ئىسىم پائىل مەنىسىدە، رامىيەتۇن دەپ. بۇ كېتىسى ماڭىدىغان نېمە ئۇ؟ قوشۇن دېگەن مۇنداق نېمە بولىدۇ؟ ئۇ گەپچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى سەررىيەتۇن كېتىسى ماڭىدىغان يوشۇرۇن، شۇنىڭغا مەنسۇپ بولغان، يەنى سىررۇندىن، يەنى سەررۇن، سىررۇن، سىر ساقلىدى دەيدۇ. مۇشۇنىڭدىن مۇشتەق بولغان دەپ ئاتىلىدۇ، لېكىن بۇ دېگەندەك نېمە ئەمەس، توغرىچۇ ئەمەس دەپ مۇنداق نېمە قىلىدۇ، قارىلىدۇ ئەمدى. ئەمدى بۇ سەررىيەت دېگەن نېمە؟ سەررىيەت دېگەن بىر قوشۇندىن بىر پارچە بولۇپ، مانا بۇ، مانا 100دىن 500گىچە بولغان ئارىلىقتىكى قوشۇننىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا شۇ ۋاقىت ئۆزىدە سەررىيەتۇن دەپ ئۇنداق نېمە قىلىدۇ دېيىلىدۇ. ئەگەر 500دىن جىق بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مىنبەر دەپ مۇنداق نېمە قىلىدىكەن، دەپ ئاتايدىكەن. ئەمدى 800گە كەلگەن ۋاقىت ئۆزىدە ئۇنىڭكى نېمىسى بار؟ يەنە باشقا، 800دىن ئاشقان ۋاقىت ئۆزىدە ئاندىكى بۇنى جەيش. جەيش دەپ نېمە قىلىدۇ، ئۇنى ئاتايدۇ ئەمدى. ئەمدى بۇ ئىككىسىنىڭكى، مەسىلەن، 500 بىلەن 800 ئارىلىقىدا بولسا، ئۇنى ھەپت دەپ ئاتايدىكەن. يەنى ھەممىسى بىزدىكى ئۇيغۇر تىلىدا بۇ نېمە ئۇ؟ قوشۇن، يەنى دەپ ئاتىلىدۇ. يەنى ئەسكەر، يەنى بىر بۆلەك، قوشۇن دەپ. ئەمما بۇ 800دىن جىق بولۇپ، 4000 ئەتراپىدا بولغان بولسا، جەھب، جەھقەن دەپ مۇنداق نېمە قىلىدىكەن، ئاتايدىكەن ئەمدى. ئەمدى بۇنىڭدىنمۇ جىق مۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئاندىن كېيىن ئەرەب تىلىدا خەمىس دەپ نېمە قىلىدۇ، ئاتىلىدۇ. خەمىس. شۇڭا بەدر ئۇرۇشىنىڭ ئۆزىدە يەھۇدىيلارنىڭكى «ۋا جا مۇھەممەد ۋەل خەمىس» دېگەن ناھايىتى جىق قوشۇن كەلدى دېگەن نېمىدە گەپچۇ بولىدۇ ئەمدى. شۇنداق ئوقۇغان ئىدىم. ئەمدى قىبەلە نەجدىن. قىبەل دېگەن نېمە؟ تەرەپ، جىھەت دېگەن نېمىدە، مەنىدە. قىبەل دېگەن قاپنىڭكى زىرى، بانىڭكى زىبەر، چۇ بولىدۇ. يەنى تەرەپ دېگەن چۇ مەنىدە. ئەمدى نەجد. نەجد دېگەن مۇشۇ ئەرەبنىڭكى مۇشۇ يېرىم ئارىلىنى بىر قانچە ھېلىقى بۆلەككە، رايونغا بۆلىدىغان شۇ چاغدا ئادەت باركەن. تاھامە، يامامە، نەجد دەپ ئاشتاقتا نېمە قىلغان، ھىجاز دەپ ئاشتاق نېمە قىلغان، ئاتىلىدىغان جاي. ئەمدى نەجد دېگەن ئەسلى ئېگىز جاي دېگەن گەپ. بۇ نەجد دېگەن گەپنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە تىھامىدىن باشلاپ، يەنى يەمەننىڭكى ئاشۇ تائىپنىڭكى تۆۋەن ئاشۇ تەرىپىدىن شۇ باشلاپ، ئىراقنىڭكى چېگرىچىلىك بولغان ئارىلىقنىڭكى ئۆزىنى نېمە دەيدىكەن، ئۇنى نەجد دەپ نېمە قىلىدۇ، ئاتىلىدۇ. يەنى ھازىرقى سەئۇدى ئەرەبىستاننىڭكى مۇشۇ شەرق نېمىلىرى بار، مانا كۇۋەيت، شۇ ئارىلىقتىكى مۇشۇ ئاممان تەرەپتىن تارتىپ، مۇشۇ كەلگۈچە بولغان ئارىلىق، يەنى ئاممان ھازىرقى شۇ ۋاقىت ئۆزىدە قارىغان ۋاقىت ئۆزىدە بۇ نېمە، يامامە دەپ نېمە قىلىدۇ، ئۇنى ئاتايدۇ ئەمدى. يەنى شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ نەجد تەرەپكە مانا بۇ 25 ئەتراپىدا بىر قوشۇننى، بۇ قوشۇننىڭكى ئۆزىنى بۇ ھىجرەتتىكى 8-يىلى شابان ئاينىڭكى ئۆزىدە، مۇشۇنداق نېمە قىلغان، شابان ئاي نىڭكى ئۆزىدە مۇشۇنداقچۇ بولغانتى. ھىجرەتنىڭكى 8-يىلى، ھىجرەتنىڭ 8-يىلى شابان ئاينىڭكى ئۆزىدە مانا مۇشۇنداقچۇ بولغان. شۇ بولغاندىكى شۇ ئېتىبار بىلەن، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەككىنى ئازاد قىلىشنىڭكى ئالدىدا، مەككە ئازاد قىلىشنىڭ ئالدىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنىدە تۇرۇپ، شۇ نەجد تەرەپكە، مانا مۇھارىب دېگەن مۇشۇ تەرەپنىڭكى ئۆزىگە، مانا بۇ 25تەك بىر قوشۇننىڭكى ئۆزىنى ئەۋەتىپ، بۇنىڭغا ئەبۇ قاتادە رازىياللاھۇ تائالا ئەنھۇنى قوماندانچۇ قىپتىكەن. مانا قوماندان قىلغاندىن كېيىن بۇلار شۇ يەرگە بېرىپ، مانا كېچىسى مېڭىپ، كۈندۈزى تۇرۇپ، مۇشۇنداق مېڭىپ قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇلارنىڭكى ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە مانا 200دەك تۆگە، مانا 2000دەك قوينىڭكى ئۆزىنى بۇ يەردە ئولجا ئالىدىكەن. شۇ 2200دەك مۇشۇنداق قوينىڭكى ئۆزىنى مۇشۇنداق قوشۇن مۇشۇنداق بولغان ۋاقىت ئۆزىدە بۇنى ئولجا ئېلىپ، ئاندىن كېيىن پەيغەمبەر بۇلار ئاشۇ ھېلىقى ئۆتكەندە بىز ئوقۇغان مانا مۇھارىب دېگەن ئاشۇ جايدىكى ئۇرۇشچۇ شۇ. شۇ جايدا بولغان ئاشۇ كىنان قەبىلىسىدىن بولغان ئاشۇ مۇھارىب دېگەن ئاشۇ قەبىلىنىڭ ئۆزىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەرگە ئۇلىنىچۇ ئەۋەتىدۇ. ئەۋەتىشتە نېمىشقا ئۇلارنىڭكى نېمىسى مۇشۇنداق ئەسكەر قىلىپ، ھېلىقى ئۇرۇشنىڭكى نېمىسى، قالدۇقىنىڭكى نېمىسى قىلىپ، ئاشتاق قىلغاندىن كېيىن شۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا 25 ئادەمنىڭكى ئۆزىنى بۇ يەرگىچۇ ئەۋەتىدىكەن. 25 ئادەمنىڭكى ئۆزىنى ئەبۇ قاتادە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى قوماندانى بولىدىكەن. چۈنكى بۇ ئۇرۇشنىڭ ئۆزى مۇھىم بىر ئۇرۇش بولغاندىكىن شۇ بۇ يەردە بۇ ھەدىس كىتابلىرىنىڭ ئۆزىگە كىرىشى، يەنى ماغازى كىتابنىڭ ئۆزىگە، مانا مۇشۇنىڭدىن نېمە ئۇ ئىبارەت. ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئۆمەر، ئەۋەتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر قوشۇننى. 250 ئەتراپىدىكى قوشۇننى نەجد تەرەپكە نېمە قىلدى؟ ئەۋەتتى، دەيدۇ. ئەۋەتكەندىن كېيىن بولدۇممەن دەيدۇ بۇ ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇما. شۇ قوشۇندا مەنمۇچۇ باتتىم. شۇ قوشۇننىڭ ئۆزىدە ئىبن ئۆمەر بولغاندىن كېيىن شۇ قارىغان چاغدا 18-20 ياش ئەتراپىدا. شۇ. يەنى ئۇ تۇرۇشىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام رۇخسەت قىلىپ، ماقۇل دەپ، ماقۇل دېگەندىن كېيىن، شۇ 15 ياش كىرىدۇ، بۇ 3 يىلدىن كېيىن بولغان بىر ۋەقە. شۇنى يەتتۇق. بىز ئولجا ئېلىپ، بىزنىڭكى نېسىۋىمىز، سىھام دېگەن، سەھمۇ دېگەن ئوق. سىھام دېگەن ئۇنىڭ نېمىسى، جەمئىسى بولىدۇ. ئۇ چاغدا بۇ سىھامۇن دەپ كەلسە، ئۇ چاغدا سەھمۇ دەپ كەلسە، شۇ ھەر بىر ئەسكەرنىڭكى شۇ ئالغان ئولجىنىڭكى ئىچىدىكى تەقسىماتقا، ئادىل تەقسىماتقا ئاساسەن تەقسىم قىلىنىپ بۆلۈنگەن نەرسە كېرەكنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ سەھم دەيدۇ. يەنى مېنىڭكى تېگىشلىك بولغان ئىش، نېمە، ئېلىش ئولجىنىڭ ھەققىم دېگەنچۇ گەپ. مانا 12 تۆگىدىن، 12 تۆگە بوپتىكەن. بىزنىڭكى ھەر بىرىمىزگە 12 تۆگە. ۋە ئوشۇق قىلىپ بەردى بىزگە تېخى. يەنە بىردىن، بىردىن نېمە قىلىپ بەردى؟ ئوشۇقچۇ قىلىپ بەردى. 12 تۆگە تېگىپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ھەر بىرىمىزگە يەنە بىردىن زىيادە قىلىپ، مۇشۇنداق نېمە قىلىپ بەردى؟ مانا نەپلەر، يەنى ئوشۇق زىيادە قىلىپچۇ بەردى دەيدۇ. شۇنىڭ بىلەن بىز قايتتۇق. مانا 13 تۆگە بىلەن ھەر بىرىمىز 13 تۆگە بىلەن نېمە قىلدۇق؟ قايتتۇق دەيدۇ ئەمدى. 13 تۆگە بىلەن قايتقان ۋاقتىمىزدا ئەنە شۇ تۆگىنىڭكى ئۆزى شۇ 212 بىلەن 13، 25 بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە 130، يەنى 230، مۇشۇ، يەنى 200 ئەتراپىدا دەيدۇ. ئاش ئەتراپىدا ھېلىقى تۆگىنىڭكى ئۆزىدە ئولجا ئالغانلىق نېمىسى دېگىنى شۇ. 200، 200 ئەتراپىدا. ئەمدى قوينىڭكى ئۆزىنىڭ گېپىنى قىلماپتۇ، چۈنكى قوي ئانچە بەك مۇھىم دەپ بىلمىگەندىكىن، ئەڭ مۇھىم ئەرەبلەرگە شۇ ۋاقىت ئۆزىدە نېمە ئىدى ئۇ؟ ئەڭ مۇھىم بولغان مالنىڭكى ئۆزى تۆگە ئىدى. تۆگىنىڭ ئۆزى ھەم يېمەك-ئىچمەك، ھەم سۇ، غىزا، شۇنىڭدەك بۇ شۇ ۋاقىت ئۆزىدە سەپەر قىلىپ ئۇ يەر بۇ يەرگە ماڭسا، پۈتۈن يۈكنى توشۇيدىغان، يەنى ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدەك مانا ماشىنىسى ئىدى. يۈك ماشىنىسى ئىدى. شۇڭا بۇ بەك نېمە، مۇھىم مالنىڭ قاتارىدا ھېسابلايدۇ شۇڭا. شۇڭا بۇ تۆگىنىڭكى گېپىنى قىلىشچۇ سەۋەبچۇ شۇ، مۇشۇ. بابۇ بەسىن نەبىي ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خالىد بىن ۋەلىد ئىلە بەنى جەزىمەتە. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى خالىد بىن ۋەلىد رازىياللاھۇ تائالا ئەنھۇنى ئەۋەتىپ قوشۇن ئەۋەتىشنىڭكى بابىدۇر. بەنى جەزىمە دېگەن مۇشۇ قەبىلىنىڭ ئۆزىگە نېمە قىلغان؟ مانا مۇشۇنداقچۇ ئەۋەتكەن دەيدۇ ئەمدى. ئەمدى بەنى جەزىمە دېگەن شۇ كىنانە قەبىلىسىدىن بولغان بىر تارماق، بىر نېمە ئىكەن ئۇ، بىر قەبىلە ئىكەن. بۇمۇ شۇ مەدىنەمنىكى مۇشۇ شەرق تەرىپىدە كېلىدىغان ئاشۇ بىر جاينىڭكى نېمىسى ئۇ، ئىسمى ئەمدى. شۇنى دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىنى فەتھى قىلىپ، تېخى بۇ ھېلىقى ھۇنەين دېگەن ئۇرۇشقا ماڭماي تۇرۇپ، شۇ تارىخىي ھىجرەتنىڭكى 8-يىلى شاۋۋال ئاينىڭكى باش تەرىپىدە. شۇ شاۋۋال ئاينىڭكى 10لىرى، 11، 12، 13لىرى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭدىن كېيىن ئاشۇ مەككىنى فەتھى قىلىپ، ئۇ يەردە 20 نەچچە كۈن تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ھۇنەين ئۇرۇشىغا ماڭىدۇ. شۇ ئۇرۇشنىڭكى ئۆزى بولۇشتىن بۇرۇن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام خالىد ئىبن ۋەلىد رازىياللاھۇ تائالا ئەنھۇ قوماندان قىلىپ، شۇ ۋاقىت ئۆزىدە مانا بەنى جەزىمە دەيدىغان، مانا مۇشۇ قەبىلىنىڭكى ئۆزىگە مۇشۇنداق نېمە قىلغان، مۇشۇنداقچۇ ئەۋەتكەنتى، بىر قوشۇن قىلىپ، مۇشۇنداقچۇ ئەۋەتكەنتى. بۇنىڭكى سانى شۇ 200، 300مۇ مۇشۇ ئەتراپتا ئىكەن. 350 ئەنسار، مۇھاجىرلاردىن ھەممىسى قوشۇلۇپ، شۇ 300، 350 قوشۇننىڭكى ئۆزىنى ئاشۇ يەرگە ئەۋەتتى. بۇ يەردە ئەۋەتىشتە پەقەت ئۇرۇش ئۈچۈن ئەمەس، پەقەت شۇلارنى ئىسلام دىنىغا دەۋەت قىلىش. چۈنكى مەككىنى ئازاد قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى ئەرەب يېرىم ئارىلىدا ھەممە ئادەمگە يېتىپ، زادى جىق ئادەمنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە ھە دەپ مۇسۇلمان بولۇپ كەلگەن. لېكىن شۇ ۋاقىت ئۆزىدە بەنى جەزىمە دېگەن قەبىلىنىڭكى ئۆزى بۇ چاغنىڭ ئۆزىدە بۇلار ئۇنداق بىر ئىپادە بىلدۈرمەپتىكەن. بىلدۈرمىگەندىكىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام 300 ئەتراپىدىكى قوشۇننى خالىد بىن ۋەلىدنىڭكى رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا قوماندانلىقىدا ئاشۇ يەرگە نېمە قىپتىكەن؟ ئەۋەتىپتىكەن. ئەۋەتكەندە بۇلارنىڭكى مەقسىتى پەقەت ئۇلارنى بىلەن ئۇرۇشۇش ئەمەس، پەقەت ئۇنى ئىسلام دىنىغا دەۋەت قىلىش. قارىغان چاغدا يا يەتمىدى دەپ گۇمان قىلدىمۇ؟ شۇنچە شۇ نېمە قىلدى، ئۇنى ئاشۇنداقچە ئەۋەتىپتىكەن. سالىمدىن رىۋايەت قىلىنىدۇ. سالىم بولسا ئۆزىنىڭ ئاتىسى بولغان ئابدۇللا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىدۇ. دېدى ئابدۇللا ئىبن ئۆمەر. ئەۋەتكەن ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خالىد ئىبن ۋەلىد دېگەن ساھابىنىڭ ئۆزىنى مانا بەنى جەزىمە دېگەن قەبىلىگە قوماندان قىلىپ، 350 ئەتراپىدىكى ئەسكەر بىلەن بىللە نېمە قىلغان، ئەۋەتكەنچۇ ئىدى. ئەۋەتىشنىڭ ھازىر دېگىنىدەك، مانا شۇ ھۇنەين ئۇرۇشىغا چىقىشنىڭكى ئالدىدا مەككىنى فەتھى قىلىپ رەسمىي بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن شۇ ماڭىدۇ، شاۋۋالنىڭكى، ھىجرەتنىڭكى 8-يىلى. شۇنىڭ بىلەن قىچىدى. شۇ، مانا قىچىرىدۇ. شۇ خالىد ئۇ ئادەملەرنى ئىسلامغا قارشى نېمە قىلىدۇ؟ چاقىرىدۇ. ئىسلامغا چاقىرىپ، ئىسلامغا يەتكۈزۈپ، مۇسۇلمان بولۇپ كېلىڭلار، مۇسۇلمان قىلىپ كېلىڭلار دەپ ئەۋەتىدۇ. ئەۋەتكەندىن كېيىن بۇلار مانا چىرايلىق قىلمايدۇ، شۇكى دېگەي. مانا ئۇلار ئەسلەمدا دېيىشنى چىرايلىق قىلمايدۇ دەيدۇ. يەنى چىرايلىق دېگىلى ئۇنىماي. سىلەر ما ئىسلام دىنىغا كىرىڭلار، ما دىن توغرا دەپ دەۋەت ئەۋەتىدۇ. ئەۋەتكەندىن كېيىن بۇ گەپكە ئىسلام كىرىڭلار، مۇسۇلمان بولۇڭلار ۋە بىز نەھنۇ نېمە دەيدىغان گەپ؟ ئەسلەمنا دېگەن گەپ. بىز مۇسۇلمان بولدۇق، يا لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېيىش كېرەك. لېكىن بۇ گەپنى ئۆزى بۇ دېگىنى ئۇنىماي. شۇڭا نېمە دېدىلەر ئۇلار؟ باشلىدى ئۇلار، دەيدىلەر ئۇلار، سەبەنا، سەبەنا دېگەن گەپنى مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ دەيدۇ. نېمە دېگەن گەپ؟ بىز بىر دىندىن چىقىپ يېڭى بىر دىنغا كىردۇق دېگەن گەپ بولدى، سەبەئ دېگەن گەپ. سابى دەيدۇ. يەنى بىر دىنغا چىقىدۇ. چىقىپ يېڭى بىر دىنغا كىرگەننىڭ ئۆزىدە شۇ ۋاقىت ئۆزىدە ئەرەب تىلىدا سەبەئ، سەبەئ دەپ نېمە قىلىدىكەن؟ ئاتايدىكەن. ئاتىغاندىن كېيىن بۇلار بىز مۇسۇلمان بولدۇق دېمەي، بىز بىر دىندىن چىقىپ، يەنى ئۆزىمىزنىڭ ئاتا-ئانىسى قىلىۋاتقان بۇ مۇشرىك دىنىدىن چىقىپ، يېڭى بىر دىنغا كىردۇق دەپ تۇرۇۋەپتۇ. بۇ گەپنى مۇشۇنداق دەپ نېمە قىلىپتۇ؟ بۇ تۇرۇۋەپتۇ. شۇڭا باشلىدى دەيدۇ خالىد ۋەلىد، مېنى ئۆلتۈرىدۇ ئۇلاردىن ۋە ئۇلاردىن نېمە قىلىدۇ؟ ئەسىرچۇ ئالىدۇ. مۇشۇنداق قىلغىلىچۇ باشلىدى. مۇشۇنداقچۇ باشلىدى. چۈنكى بۇ گەپنىڭكى زاھىرى ئەمدى بۇ ھېلىقى ماۋۇ مۇشرىكلارنىڭكى، مانا ئاشۇ مۇشرىكنىڭكى دەۋرىدە قۇرەيشلەرنىڭكى ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە يېڭى دىنغا، ئىسلام دىنىغا كىرگەن كىشىلەرنىڭكى ئۆزىنى مازاق قىلىپ، بۇلار شۇنداق دەيدىكەن. سەبە ھازا، يەنى بۇ يېڭىدىن كىرىپتىمىش، ۋاي قىپتىك مازاق شەكلىدە، زاڭنى قىلىشتىكى شەكىلدە، ئاشۇ مەككە مۇشرىكلار ئاشۇنداق دەيدىكەن. مەسىلەن، يېڭىدىن مۇسۇلمان بولغان، ھە، بۇ سەھابە بوپتۇ دەپ. ئەمدى قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇ سەبەنا دېيىشنىڭ ئۆزى بەلكىم شۇنداق دېدىمۇ؟ ياكى بولمايدۇ، ئەمدى ئەرەب تىلىدا بىر ئۆزىنىڭ ئەسلى دىنىدىن، خاتا دىننىڭ ئۆزىدىن يېڭى دىنغا چىققان سەبە دېگەندىكى شۇ ئەسلى شۇ مەنىنى ئىرادە قىلدىمۇ؟ مانا خالىد ۋەلىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ سەبە دېگەن گەپنىڭ ئۆزىنى شۇ مەزمۇندا ئىشلىتىدۇ دەپ، ئاندىن كېيىن شۇنىڭغا بۇ تەپەككۇر، ئىجتىھات قىلىپ، شۇ بىلەن ئۇنى ئۆلتۈرۈش ۋە ئۇلارنى ئەسىر ئېلىشقا بۇيرۇيدۇ. ۋە بېرىدۇ دەيدۇ خالىد ۋەلىد، ھەر بىر كىشىگە، بىزدىن بولغان ھەر بىر كىشىگە ئۆزىنىڭكى ئەسىرىنى بېرىدۇ. يەنى شۇ 350تەك ئادەم بولغان بولسا، ھەر بىرىگە شۇ چاغدا جىق ئادەم ئەسىر ئەتتىكەن. ماللىمۇ جىق. مانا بۇ ھەر بىرىگە، يەنى 350 ئادەمنىڭ ھەر بىرىگە تېگىشلىك كەلگەن شۇ ئەسىرنى بەرگىلى. سېنىڭ ئەسىرىڭ ماۋۇ، ئولجاڭ دەپ بەرگىلى شۇ تەگدى دەيدۇ. ھەتتا ۋاقتى بولدى. مانا ئىزا كانە يەۋمۇ ئەمەرە. ھەتتا ۋاقتى بولدى، بىر كۈنكى خالىد ۋەلىد مېنى بۇيرۇدى. شۇنداق دەپ بۇيرۇدىكى، ھەر ئادەم بىزدىن بولغان ھەر ئادەم ئۆزىنىڭكى تۈنۈگۈن بەرگەن ئاشۇ ئەسىرنى ئۆلتۈرۈۋاتسۇن دەپ، مۇشۇنداق دەپ بۇيرۇپتۇ. بۇيرۇغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن دېدىم مەن دەيدۇ ئابدۇللا ئىبن ئۆمەر. قەسەم ئاللاغىكى، مەن ئۆلتۈرمەيمەن، مېنىڭكى ئەسىرىمنى ئۆلتۈرمەيمەن ۋە ئۆلتۈرمەيدۇ بىر ئادەم مېنىڭ ئەسھابلىرىمدىن ئۆزىنىڭكى تەگكەن تۈنۈگۈندە ياكى، يەنى ئېرىشكەن ئەسىرىنىڭ ئۆزىنى ئۆلتۈرمەيدۇ. ئۇنداق قىلساقچۇ بولمايدۇ، چۈنكى بۇ مۇسۇلمان بولدى دەپ چۈشىنىدىكەن. ئابدۇللا ئىبن ئۆمەرنىڭ ئۆمۈر چۈشەنچىسى مۇسۇلمان بولدى دەيدىكەن. خالىد ئىبن ۋەلىدنىڭكى ئۆزى ياق، مۇسۇلمان بولغان ئەمەس. بۇ بىزنى زاڭلىق قىلىپ، رەسمىي بىز دىنگە، دىندىن چىقتۇقلا دېگەن گەپ بۇ. دەپ، ئاندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئۇ ئۆلتۈرۈشنى بۇيرۇق قىلىدۇ. ئەسىر ئېلىشنى ما ئادەم، ئابدۇللا ئىبن ئۆمەر، ياق، بۇ يېڭىدىن دىنغا كىردىم دېگەن گەپنىڭ ئۆزى بولغان، ئىسلام دىنىغا كىردىم دېگەن گەپ. دەپ ئىككىسىدىكى پىكرى جەھەتتە بۇ يەردە ئوخشىمايدۇ. ئوخشىمىغاندىن كېيىن ھەتتاكى كەلدۇق بىز دەيدۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى دېدۇق. مۇشتا، مۇشتا ئىش بولدى دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ قولىنى كۆتۈرۈپ دېدىكى، ئاللاھۇممە ئىننى ئەبرەئۇ ئىلەيكە مىممە سەنەئە خالىدۇن دېگەن، مەن مۇشۇ گەپنىچۇ دېگەنتى. يەنى، ئى ئاللا، جەزمەن مەن، مانا بىزار بولىمەن ياكى ئۆزرىلىكنى مەن ئۆزۈر ئىشنى مەن سىلىگىچۇ بايانچۇ قىلىمەن. ئانداق بىر نېمەسىنىكى خالىد قىلدى. خالىد قىلغان ئىشنى مەن، نېمە مەن بىزار. مەن ئۇنىڭغا ھېچقانداق ئۇنداق ئۆلتۈر دەپچۇ ئەۋەتمىدىم. توغرىچۇ ئىش قىلماپتۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. ئەمما بۇنى ئاپىرىپ جازالىمىدى. چۈنكى خالىد ئىبن ۋەلىدمۇ ئۆزىنىڭكى ئىجتىھادىغا ئاساسەن، چۈشەنچىسىگە ئاساسەن نېمە قىلدى؟ ئۇ ئىشنى قىلدى. مانا ئابدۇللا ئىبن ئۆمەرمۇ بۇمۇ نېمە قىلدى؟ ئۆزىنىڭ چۈشەنچىسىگە ئاساسەن شۇ قىلدى. قىلغاندىن كېيىن ئۇنىڭكى خاتا بولسىمۇ، لېكىن ئىجتىھاد قىلىش جەھەتتە، مانا بۇ ئىسلام دىنىمىزدىكى مانا قۇرئان ھەدىسنى رەسمىي بىلىپ چۈشىنەلەيدىغان، مۇنداق ھۆكۈم چىقىرالايدىغان تەقۋا، مۇتتەقى، سالىھ كىشى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ مۇجتەھىد بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئىجتىھاد قىلىپ، مۇشۇنداق بىر ھۆكۈم چىقىرىپ، ئەگەر مۇشۇنداق قىلغان بولسا، بىر خاتا بولغان بولسا، ئۇ چاغدا بىر ئەجىر، ئىككى، ئۇ چاغدا توغرىنى تاپقان بولسا، ئىككى ئەجىر دەيدىغان نېمە بار، ئۇسۇلچۇ بار. شۇنىڭغا ئاساسەن، مەن مۇشۇ ئىشنىچۇ، بۇ يەردىچۇ قىلغان، دەيدۇ ئەمدى. ئەمدى ئۈچ قېتىم، ما يەردە مائىدىسىنىڭ ئۆزىدە ئىككى قېتىم، مۇشۇنداق نېمە قىلغانتىن، دېگەنتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى قاتا دەپ كەتتى ئارقا-ئارقىدىن. دېگەن، مۇشۇ گەپنى شۇ دەيدۇ. ئەمدى شۇ چىققان ۋاقتىمىزدا يەنە باشقا رىۋايىتىمىزدە ئۈچ قاتا دېدى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دەپتىكەن. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ مەدىنەدە بىر قانچە جىق ماللارنى ياكى شۇ يەردىن مالنى ئېلىپ، ئايەت ئۆلتۈرگەن ئادەم خاتا قىپتۇ، بۇنىڭكى قىساس دىيىتىنى بېرىلى دەپ، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇ ئادەملەرگە ئارقىدىن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەۋەتىپتىكەن. ئەۋەتىپ، شۇ ۋاقىت ئۆزىدە كىمنى مۇشۇنداق ئۆلتۈرۈۋەتتى، كىمنى ئۆلتۈرمىدى دەپ، شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئادەملەرنىڭ ئۆزى، شۇ ئۆلتۈرگەن ئادەمگە دىيەت بېرىش ئارقىلىق بۇلارنىڭكى ئۆزىنى رازىچۇ قىپتىكەن. مۇشۇنداق نېمە قىپتىكەن، رازى چىقىپتىكەن. مانا مۇشۇ ئەھۋاللارمۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا يۈز بەرگەن نېمە ئۇ ئىش، مۇشۇ ھۇنەين ئۇرۇشىنىڭكى ئالدىدا بولغان نېمە ئۇ ۋەقەچۇ شۇ، مەككىنى فەتھ قىلغاندىن كېيىن دەپ مۇشتاقچۇ دەيدۇ دەيدۇ. مۇشتاق دەپ نېمە قىلىمىز، ئۇنى قارايمىز. بابۇن. سەرىيەتۇ ئابدۇللا ئىبنى ھۇزاپەتى سەھمى ۋە ئەلقەمەت ئىبنى مۇجەززەز مىدلەجى رەزىياللاھۇ تائالا ئەنھۇما دەيدۇ. ئەمدى ئابدۇللا ئىبنى ھۇزاپەتى سەھمى، شۇنىڭدەك مانا ئەلقەمەت ئىبنى مۇجەززەز مىدلەجى دېگەن ئىككى ئادەمنىڭكى قوشۇننى ئەۋەتىشنىڭكى نېمىسىدۇر بۇ؟ مانا بابىدۇرچۇ، بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ قوشۇننىڭكى ئۆزىنى ئەۋەتىشتە مۇشۇ تارىخىي ھىجرەتنىڭكى، يەنى 8-يىلى دەيدۇ. ئەمدى شۇ ھېلىقى، يا 9-يىلى دېگەنمۇ بار. 9-يىلنىڭكى ئۆزىدە رابىئۇل ئاخىرنىڭكى ئايىتىدە 300 ئادەم بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىت ئۆزىدە ئابدۇللا ئىبنى ھۇزاپەتى سەھمى دېگەن ئادەمنى قوماندان قىلىپ، ئۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىكى ئەلقەمە دېگەن ئادەمنى بىرلەشتۈرۈپ، ئىككىسىنى شۇ دېڭىز تەرىپىگە نېمە قىلىدۇ، ئۇ يەردە ئەۋەتىدۇ. ئەۋەتكەندىكى شۇ ئۇرۇشنىڭكى ئۆزىدە مانا ناھايىتى بىر مۇھىم ئىشلارنىڭكى بىرسى نېمە قىلىدۇ بۇ يەردە، شۇ بولىدۇ ئەمدى. ۋە دېيىلىدۇ، جەزمەن بۇ ئۇرۇشنىڭكى ئۆزىنى ئەنسارلارنىڭكى ئۇرۇشى ئىدى دەپمۇ مۇنداق دېيىلىدىكەن شۇ ۋاقىت ئۆزىدە ئەنسار، ماۋۇ نېمىنىڭ، ساھابىنىڭكى ئوتتۇرىسىدا. ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەلى. ئەۋەتكەن ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بىر قوشۇننىڭكى ئۆزىنى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەۋەتكەن ئىدى. مانا ئەۋەتىپ، يەنى ھىجرەتنىڭكى 9-يىل رەبىئۇل ئاخىرنىڭكى ئايىدا. شۇنىڭ بىلەن ئىشلەتكەن ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئادەمنى، ئەنساردىن بولغان بىر ئادەمنىڭكى ئۆزىنى ئۇ يەر قوماندان قىلىپ ئىشلىتىپتىكەن. ئۇ كىم ئۇ؟ ئابدۇللا ئىبنى، مانا ھازىرقى ئابدۇللا ئىبنى ھۇزاپەتى سەھمى دېگەن ئادەم. بۇ ئادەمنىڭكى ئۆزى مانا ئاشۇ كىسراغا قوماندان نېمە، ئەلچى قىلىپ ئەۋەتكەن ئادەمچۇ شۇ. ۋە ئەمر قىلغان ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى، شۇكى بويسۇنغاي، ئۇ قوماندان بولغان ئادەمگە بويسۇنغاي دېگەن، مەن بويسۇنۇشۇڭ كېرەك، سېنىڭ قوماندانىڭ مۇشۇ دەپ ئۇلارغا مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇ يەردە ئەۋەتىدۇ. ئەمدى ئەۋەتكەندىن كېيىن بىر كۈنى قانداق بولدى؟ بۇ يەردە ئابدۇللا ئىبنى ھۇزاپە دېگەن ئادەم ئاچچىقى كېلىپ قالىدۇ. يەنى گېپى ئۇنىماي مۇشۇنداق قىلىپ قالامدۇ ئىشقىلىپ. شۇنىڭ بىلەن دەيدۇ بۇ ئادەم، ئايا سىلىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ماڭا بويسۇنۇشقا بۇيرۇمىدىمۇ؟ دېگەندىن كېيىن ئۇلار دەيدۇكى، ۋاي شۇنداق، بويسۇنۇڭلار دېگەنتى دەيدۇ. دېگەندىن كېيىن ئۇنداق بولسا بۇ دەيدىكى ئابدۇللا ئىبنى ھۇزاپە، فاجمعوا لي حطبا. حطبا. ماڭا ئوتۇن توپلاڭلار. ئوتۇن ئەكىپ، ئوتۇن توپلاڭلار بىر يەرگە دەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇلار ھە ماقۇل دەپ ئوتۇن ئەكىپ ئۇلار توپلايدۇ. ئۇ توپلىغاندىن كېيىن ئۇ ئابدۇللا ئىبنى ھۇزاپە رەزىياللاھۇ تائالا دەيدىكى، أوقدوا نارا. ئوت يېقىڭلار دەيدۇ. شۇڭا ئۇلار بۇ ئوتنىمۇچۇ ياقىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئابدۇللا ئىبنى ھۇزاپە رەزىياللاھۇ تائالا دەيدىكى، سىلەر بۇ ئوتقا نېمە قىلىڭلار؟ كىرىڭلار دەيدۇ. مەن قوماندان بولغان ئوت كىرسە دەيدۇ. قوماندان ماقۇل دېگەن بويسۇنۇش كېرەك دەيدۇ. شۇنىڭ بىلەن مەقسەت قىلىدۇ ئۇلار. مەن ھە ماقۇل، قومانداننىڭ گېپىگە كىرمىسەك بولمايدۇ دەپ، شۇ چاغدا ئوتقا كىرىشكە بۇلار نىيەت قىلىدۇ، كىرمىسەك بولمايدۇ دەپ. شۇڭا قىلىدۇ، بۇلارنىڭ بەزىسى، بەزىسى نېمە قىلىدۇ؟ تۇتىدۇ. ئاشۇ ئوتقا كىرىپ بىر-بىرسى تۇتۇشۇپ، يەنى 300دەك ئادەم بولغاندىكىن، ئاشۇنداق قىلىپ كىرىمىز دەپ ئاشۇنداقچۇ تۇرىدۇ. مانا ۋە دەيدىلەر ئۇلار، شۇ جەرياندا بىز مانا دوزاختىن قېچىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلسەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلسەك، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلسەك، مۇشۇنداق بولسا بولامدۇ بۇ، ھە؟ بىز بۇ دوزاختا، دوزاخ ئۆلگەندىن كېيىن دوزاخ كىرمەي دەپ، مانا جەننەت كىرىمىز دەپ مۇشۇنداق قىلساق دەپ، مانا بۇلار مۇشۇ گەپنى ھەتتاكى نېمە قىلىدۇ؟ دەۋېرىدۇ دەيدۇ. دەۋېرىپ، ھەتتاكى ئوتنىڭكى ئۆزى نېمە قىلىپ قالىدۇ؟ ئۆچۈپ قالىدۇ. ئوت ئۆچكەن قەدەر مۇشۇنداق دەپ، ماقۇل دەپ كىردى دەپ، مۇشۇ گەپنىچۇ نېمە قىلىدۇ ئۇ يەردە؟ مەن دەۋېرىدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بىر رىۋايەتتە، مۇشۇ ئىشنى قىلغان ۋاقتى ئۆزىدە، بۇ يەرنىڭ ئىچىدە بىر ياش بىر بالىنىڭكى ئۆزى چىقىپ، بۇنداق بىر ئىش قىلساڭچۇ بولمايدۇ. بۇ نېمە ئەمەس ئۇ؟ توغرا ئەمەس دېگەن، مانا مۇشتاق گەپنى نېمە قىلىدۇ؟ مۇشتاقچۇ دەيدۇ دېگەن نېمىلەر بار؟ رىۋايەتچۇ بار ئەمدى. بىز ئوتتىن قاچقان تۇرساق، بىز نېمە ئۈچۈن كىرىمىز بۇ ئوتقا؟ دەپ مۇشتاقچۇ دەيدۇ. شۇنىڭ بىلەن ھەتتاكى ئوت ئۆزى نېمە قىلدى؟ ئۆچتى دەيدۇ. يەنى ئوت كۆيۈپ بولدى، مۇشۇ گەپنى دەپ بېرىپ، شۇنىڭ بىلەن ھېلىقى قومانداننىڭكى ئاچچىقىمۇ نېمە قىلدى؟ توختىدى. بۇ ئىش تۈگىدى ئەمدى. تۈگىگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يەتتى. يا مەدىنەگە كەلگەندىن كېيىن دەيدۇ. يەتكەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەگەر كىرگەن بولسا ئىدىلەر بۇلار، بۇ ئوتقا كىرگەن بولسا، ۋاي قوماندان نېمە قىلدى؟ مانا، دېدى دەپ چىقالمايتتىلەر. ئۇلار بۇ ئوتتىن قىيامەتكىچە نېمە قىلمايدۇ؟ چىقالمايتتى. قىيامەتكىچىلىك بۇ ئوت ئۈچۈن نېمە قىلىپ تۇرۇتتى؟ كۆيۈپچۇ تۇرۇتتى. تائەت نېمىدە بولىدۇ؟ مەرۇپ ئىشلىرىدا بولىدۇ. يەنى بىر ئادەم، بىر ئەسكەر يا بىر كىشىنىڭكى يەنە بىر ئادەمگە ياكى مەسئۇل يا پادىشاھ ۋە ھاكازا بىر نەرسىگە بويسۇنۇشتا ئۇسۇل شۇ. بويسۇنۇشتا مەرۇپ ئىشتا بولىدۇ. يەنى ئىسلام دىنىمىز بۇيرۇغان، شۇ ئۇنى قىلساڭ بولىدۇ دەپ ئۇنى نېمە قىلغان؟ ھەسەن ئىش دەپ قارىغان. مانا ئاشۇ ئىسلام دىنىمىز بۇيرۇپ، شۇ مەمۇراتنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدە يا سۈننەت يا ۋاجىپ دېگەندەك مۇشۇنداق ئىش بولغان بولسا، ئاندىن كېيىن شۇ ئىشنىڭ ئۆزىدە شۇ ماقۇل دەپ رۇخسەت قىلغان بولسا، بۇنىڭغا ئاساسەن ئاندىن قوماندان ياكى باشلىق ياكى مەسئۇل بولغان كىشى ئىككىنچى بىر ئادەمنى شۇ چاغدا بۇيرۇغان بولسا، شۇ قۇرئان ھەدىسنىڭكى روھىغا ئۇيغۇن كەلگەن بولسا، ئاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. دۇرۇسچۇ بولىدۇ. ئەگەر ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى قۇرئاندا توسقان، قىلساڭلا بولمايدۇ، بۇ قەتئىي نېمە، توسۇلغان، چەكلەنگەن نەرسە دېگەن بولسا، ئۇ چاغدا بۇ ئادەملەرنىڭ ئۆزى، بۇ ئادەمنىڭ ئۆزى، ۋاي بىزنىڭكى باشلىقىمىز بۇيرۇپتۇ، قوماندانىمىز، ھەتتاكى ئەسكەر. بۇ نورمال، ما ئادەملەر بىلەن ئەسكەرنىڭكى ھالىتى ئوخشىمايدۇ. نورمال ئىنسانلارنىڭ ئۆزى ئەسكەر بولمىغان، ئۇ چاغدا قانۇن بولسىمۇ نورمال ئىجرا قىلىنىدۇ. ئۇنچىۋالا ئىتتىكچۇ ئەمەس. ئەمدى بۇ ئەسكەرنىڭچۇ، ئەسكەر دېگەن ئۇ نېمە؟ ئاشۇ ھېلىقى قوچاق نېمىدەك بولىدۇ؟ قوچاقتەك بولىدىغان گەپ. نېمە دېسە قوماندان ئەينەن شۇنداق بۇيرۇش كېرەك. شۇنداق بولۇپ قالسىمۇ، بۇنداق بىر ئەسكەرلەرنىڭكى شۇ قوماندانغا بويسۇنۇشتا، ئەگەر خاتا نەرسىگە، ئىسلام دىنىمىز توسقان، ھارام دەپ بەكەتكەن، قۇرئان ۋە ھەدىسنىڭ ئۆزىدە قىلساڭ بولمايدىغان ئىشقا مۇنداق بويسۇنۇش قىلىپ قالسا، قەتئىيچۇ بولمايدۇ. بويسۇنماي ئاشتاق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئەجىرچۇ ئالىدۇ. ئەجىرچۇ ئالىدۇ. بۇ نېمە ئۇسۇل؟ ئۇنىڭغا قارىتا، مەيلى ئەر ئايال، ئايالنىڭ ئەرگە بويسۇنۇشى، شۇنىڭدەك ھەر بىر جەمئىيەت ياكى تەشكىلات ياكى قوراللىق كۈچ ياكى ھاكىمىيەتتىكى كىشىلەرنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ھاكىمىيىتىگە بويسۇنۇشتا قۇرئان ھەدىسنىڭكى روھىغا، قۇرئان ھەدىسنىڭكى روھىغا ئۇيغۇن كەلگەن بولسا، بۇيرۇلغان ئىش بولغان بولسا، ھارام دېمىگەن بولسا، مەكرۇھ بولمىغان بولسا، مەكرۇھ بولسا بىر نېمەم تۆۋەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۇ ئادەملەر ئۇنداق ئۇ نېمىگە بويسۇنۇشقا ۋاجىپ. نېمەمۇ بويسۇنۇش ۋاجىپ. بولمىسا ئۇنداق بولۇپ قالسا قەتئىي بويسۇنۇشقا ۋاجىپچۇ ئەمەس. بىزنىڭكى ئۇيغۇر رايونىدا ئېقىۋاتقان، مانا، پادىشاھنىڭ ئەمرىگە بويسۇنۇش دېگەن گەپ نەدىن كەلدى بۇ؟ بۇ گەپنىڭ ئۆزى پادىشاھ دېمەكچى بولغىنى ئىسلامىي پادىشاھ. قۇرئان ۋە ھەدىسنىڭكى روھى بويىچە ئەمەل قىلىدىغان، مانا، ئىسلامىي دۆلەت، بۇنىڭكى پۈتۈن ئىشلىرىنىڭ ھەممىسى قۇرئان ھەدىسنى ئاساس قىلىپ، شۇ بويىچە ئىدارە قىلىدىغان شۇنداق دۆلەت، شۇنداق، مانا، شۇ ھېلىقى خاندانلىقنىڭكى پادىشاھى بولسۇن، ئانىڭدىن كېيىن بۇنىڭكى ئەمرىگە بويسۇنۇش ۋاجىپ دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە ھەرگىز كاپىر، شۇمۇ كاپىر، مۇرتەت، مانا پاسىق، مانا مۇرتەت دەيلى، كاپىر. بۇنداق بىر ئادەمنىڭكى ھاكىمىيىتىگە بويسۇنۇڭ دېگەن گەپچۇ ئەمەس. مانا بىزنىڭكى خەلقىمىزنىڭكى ئۆزىنى مۇشۇنداق مانا نىفاق، مانا پاسىق، ناچار گۇيلارنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزنىڭكى مۇشۇنداق گەپنى مانا ئۇنى ئىشلىتىش ئارقىلىق تېپىپ، شۇڭلا خەلقنىڭكى ئۆزىنى تاجاۋۇزچى، مانا تاجاۋۇزدىن ئىبارەت بولغان شۇ كاپىرنىڭكى ئۆزىگە ھاكىمىيەتنى قوبۇل قىلدۇرۇشقا نېمە قىلدى؟ ئۇلار گەپنى تارقىتىش ئارقىلىق خەقنىڭكى، ساددا خەلقىمىزنىڭ ئۆزىنى بۇنى شۇ ئالداپچۇ كەلدى. ئالداپچۇ كەلدى. يەنە ھازىرمۇ مۇشۇنداق تاجاۋۇزچى، مانا زالىم، مۇشۇنداق زېمىننى باسقان، مۇشۇ بېسىۋالغان كىشىلەرنىڭكى ئۆزىنى، مانا مۇسۇلمان بولغان بولسا، شۇ يەردىكى كىشىلەرنىڭكى ئۆزى يامان ئەسكى ئالىم بولسىمۇ ساتقۇن، مۇشۇنداق ئالىم ياكى كىشىلەرنىڭكى ئۆزى، مانا ھاكىمىيەتكە ئىشلەيدىغان، شۇ تاجاۋۇز قىلغان، ئاشۇنىڭكى ئاشۇنداق گېپى بولغان، بۇنىڭغا بويسۇنۇپ، ئۇلارغا ماقۇل دېيىش ئارقىلىق شۇ كۈن مۇشۇ يەرگىچە قالدۇق. يەنى پۈتۈن مۇسۇلمانلار مۇشۇ ئىشقا قالدى. بۇ شۇ. نېمە دەيدۇ ئىسلام دىنىمىز؟ ئۇنداق ئىش بولۇپ قالغان بولسا، سىز جىھاد قىلىڭ دەيدۇ. قۇرئانى كەرىمدە مانا شۇنداق جىھادنىڭكى جىق يەر دېيىشى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەدىسىنىڭكى، مانا جىق يەرنىڭ ئۆزىدە مانا جىھادنىڭكى پەزىلىتى ۋە ئۇنىڭكى ھۆكمى دېگەندەك، مانا مۇشۇنداق بولۇشنىڭ ئۆزى بۇ نېمە؟ بۇ نېمە ئۈچۈن دېيىلىدۇ بۇ؟ شۇنىڭكى پۈتۈنلەي ھۆكمىنىڭ ئۆزى، مانا دەۋەتنىڭ ئۆزى خاتىرجەم ئۇنى يەتكۈزۈشكە ئۇنىمىسا ياكى زېمىنىڭىزنى بېسىپ كىرسە، تاجاۋۇز قىلسا، مۇشۇنداق بوزەك قىلسا، مۇسادىرە قىلسا، مانا ئىنساننىڭكى غۇرۇرىغا يەتمىگۈدەك دەرىجىدە تارىختىن بولمايدىغان، بولۇپ باقمىغان مۇشۇنداق ئۇسۇلدا قىيناش، ئېزىشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق ئىش بولغان بولسا، نېمە دەيدۇ؟ قولىڭىزغا قورال ئېلىنىشىڭىز پەرز. پەرز بولۇپمۇ نېمە ئەمەس، بۇ نورمال پەرز ئەمەس. پەرز ئەين. بۇنىڭ ئىچىدە 7 ياشتىن 70گىچە. ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، قېرى بولامدۇ، ياش، ھەممىسى ئۆزى زېمىننى قوغداش دەيدۇ. بىزنىڭكى دىنىمىزنىڭ ھۆكمىچۇ مانا مۇشۇ. بىر مۇشۇنىڭغا ئەمەل قىلمىغانلىقىمىز ئۈچۈن، مۇشۇنىڭغا ئەمەل قىلمىغانلىقىمىز ئۈچۈن، بۇ يەردە ئەمەل قىلىشتا بىر ئادەم، ئىككى ئادەم ھېساب ئەمەس. بۇ دۆلەت، بۇ بىزنىڭكى دۆلەت دەيدۇ. بۇ دۆلىتىمىزنىڭكى ئاشۇ كىلومېتىر ئىچىدىكى پۈتۈن ئىنسانلارنىڭكى ھەر بىرسى قوغداشقا ۋاجىپ. مانا بۇ پەرز ئەيننىڭ ئۆزى ھەر بىر ئادەم شۇ چېگرانىڭ ئىچىدە ياشاۋاتقان بولسا، مەيلى ئەر بولسۇن، ھەر بىر ئادەم گەدىنىگە بۇنى مۇداپىئە قىلىپ قوغداش، ئۇنىڭ ئىچىدىكى ئەسكى دۈشمەنلەرنىڭ ئۆزىنى تاجاۋۇزچىلار سۈرگۈن قىلىپ چىقىرىش، ئۇ يەرگە قارىتا ئۆزى مانا ئىرادە قىلغان ئىسلامىي بىر دۆلەتنىڭ ئۆزى قۇرۇشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ھەر بىرىنىڭ گەدىنىگە ۋاجىپ. بۇ نېمە بولىدۇ؟ ۋاجىپ. مانا بۇنى بۇيرۇيدۇ ئىسلام دىنىمىز. بۇنى شۇ قىلىڭ دەيدۇ. قىلىڭ دەيدۇ. شۇ بۇيرۇقنىڭ ئۆزىنى بىز قىلمىغانلىقىمىز ئۈچۈن ياكى قىلالمىغانلىقىمىز ئۈچۈن شۇ مۇشۇنداق كۈندىچۇ قالدۇق. بۇ يەردە بىزنىڭكى مۇستەملىكە ئاسارەتتە قېلىشىمىزنىڭ سەۋەبى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئىسلام دىنىمىزچۇ ئەمەس. ئىسلام دىنىمىزنىڭ ھۆكمى مۇنۇ. مۇشۇنى قىلىڭ دەيدۇ. بۇنى ئىجرا قىلماسلىقتا، ھە؟ بۇنى سەل قاراشتا، دۈشمەننى دۈشمەن دەپ بىلمەسلىكتە، ئۆز ئىچىمىزدە بىرلىك ۋە ئىتتىپاقلىقتىن ئىبارەت بولغان بۇ ئىش بولماسلىقتا، دۆلەت قۇرۇش ۋە مۇستەقىللىقنىڭ تەمىن تېتىمىغانلىقىمىزدا، ئاندىن كېيىن مۇشۇنداق پالايىئاپەت مانا مۇشۇنداقچۇ كېلىۋاتىدۇ. كەلدى. ئەمدى ھازىرچۇ؟ ئەمدى بولالمىغان ۋاقتىمىزدا شۇ چاغدا قىلىنسا ئۇنىماي. ئارقىدىن چىقىپ بۇ دېگەن نېمە ئىش؟ ھە، قانداق بولىدۇ؟ يەنى ئەمىرلىكى پادىشاھنىڭ بۇيرۇق بويىچە دەپتىكەن. ئۇنداق بولغاندىكىن بىز دېگەننى تۇخۇمنىڭ ئۆزى تاشقا ئۇرغىلى بولامدۇ؟ تاغقا ئۇرغىلى بولامدۇ دەپ بۇ ناچار گۇيلارنىڭ ئۆزى شۇ گەپنى ھازىر شۇ تارقىتىپ، قىلغىلى ئۇنىماي، ھەتتا شۇ ئىشنى قىلىۋاتقان ئادەمگە ياردەممۇ بەرمەي، مانا ئاشۇ جەمئىيەتنىڭ ئۆزى يالغۇز قويۇپ، ئائىلىسىنى شۇنداق قويۇپ، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن مۇشۇ كۈنگە كېلىپ، ئەمدى بۇ يەرگە چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق قىلدى بۇ ئىشنىڭ ئۆزىنى؟ مۇشۇ دىن، ئىسلام دىنىمىز ۋە ئەھلى ئىلمىدىن ئىبارەت بولغان كىشىلەرنى شۇ كۆرۈۋاتىدۇ. مانا مۇشۇ جەريانىدا ئۆلگەن ۋە كۈرەش قىلغان ھەم تۈرمىدە يېتىپ مۇشۇنداق ئۆلگەن، شېھىت بولغان كۆپىنچىسى ئىسلام دىنىمىز، يەنى ئەھلى ئىلمى، تالىپ ۋە ياخشى كىشىلەرچۇ شۇ. شۇ. ئۇنىڭدىن باشقا بولمىدى دېمەكچى ئەمەس، بولدى، ئۇنىڭدىن بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن كۈرەش قىلدى. لېكىن ئەھۋالچۇ مۇشۇنىڭ ئۈچۈن ئىبارەت. بابۇن. بەئسۇ ئەبى مۇسا ۋە مۇئازىن رازىياللاھۇ تائالا ئەنھۇما ئىلەل يەمەنى قەبلە ھەججەتىل ۋىدائى. مانا بۇ ئەبى مۇسا مۇئاز ئىبنى جەبەل رازىياللاھۇ تائالا ئەنھۇمانى ئەۋەتىشنىڭكى بابىدۇر يەمەنگە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ يەمەنگە ئەۋەتىشنىڭ بابىدۇر نەدە؟ ھەججەتۇل ۋىدانىڭكى ئالدىدا. يەنى 10-يىلنىڭكى نېمىسىدە ئالدىدا نېمە قىلغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ ئەۋەتكەن. ئەمدى ئەبۇ مۇسا رازىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا تارىخىي ھىجرەتنىڭكى 7-يىلى. خەيبەرنى پەتھى قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدىچۇ كېلىدۇ. يەنى بۇلار چىققانتۇق، ۋاي كەلگەن نېمە قىلدۇق، ئاشۇ ھەبىشىستاندىن مۇشۇنداق نېمە قىلدۇق، كەلدۇق دەپ. شۇ ۋاقىت ئۆزىدە ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى مانا يەمەن خەلقىنىڭ ئۆزىگە دىننى ئۆگىتىش ۋە ۋادىگە كىرىپ، شۇنىڭدەك مۇشۇ ئالغان ئولجا كېرەكنىڭكى ئۆزىنى بۇ يەرگە ئەۋەتىدىكەن. يەمەننىڭكى جۇغراپىيىلىك ئورنى ئىقلىم جەھەتتە ئىككى خىل. بىرسى جەنۇب تەرەپ، يەنە بىرسى شىمال تەرەپ. جەنۇب بىلەن شىمالنىڭكى ئىككىسىنىڭكى مانا ھاۋا مۇھىت تەرەپتىن ئوخشىمايدىكەن شۇ ۋاقىتتىن تارتىپ. شۇ چاغنىڭ ئۆزىدە ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزىنى مانا يەمەننىڭكى جەنۇب تەرىپىگە، مانا بۇ نېمىنى مۇئاز ئىبن جەبەل رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى سانئا تەرەپ بولغان شىمال تەرىپىگە مەسئۇل بولۇپ شۇ ئەۋەتىدۇ. بۇنى ئەۋەتىشتە ئۇلارنى شۇ ئىشنى قىلىش ھەم ھاكىم بولۇش ھەم ئەمىر بولۇش ئېتىبارىدا بۇ يەرگە شۇ نېمە قىلىدۇ، ئۇلارنى ئۇ يەرگە شۇ ئەۋەتىدۇ. ئەۋەتىشنىڭ ئۆزى ھەججەتۇل ۋىدانىڭكى ئالدىدا بولغان. يەنى ھەججەتۇل ۋىدانىڭكى نېمىسىدە ئالدىدىچۇ بولغانتى دەيدۇ ئەمدى. ھەججەتۇل ۋىدانىڭكى نېمىسى بولغان؟ مەن ئالدىدىچۇ بولغان دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مېنى ئەۋەتكەن ۋاقتىدا ئۆزى ئالاھىدە يولغا سېلىپ، مۇئازنىڭ قېشىغا چىقىپ، مېنى ئاشۇنداقچۇ دەپ ئاشۇچۇ قىپتىكەن. ۋە ئۇنىڭدىن باشقا ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزىنى مېنى ئۆزى ئەۋەتىپ، بۇ زاتنىڭكى ئۆزىنى مېنى ئاشۇ يەردىكى زاكات ۋە ھاكازا بىر نەرسە كېرەكلەرنىڭكى ئۆزىنى يىغىشقا مۇشۇنداقچۇ ئەۋەتىپتىكەن. ئۇنىڭدىن كېيىن ئەبۇ مۇسا بارغاندىن كېيىن شۇنىڭ بىلەن زاكات بىر نەرسە كېرەكنى يىغىش مەسىلىسىنى ئۇقماي، كالىنى قانچە، قوينى قانچە تۆگىن دېگەن ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلىپ بۇنى سورايدۇ. سورىغاندىن كېيىن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھەدىسنىڭ ئۆزى مانا، كىتابىل زاكاتى تۈگەي چىقىدۇ. مانا قويدىن مۇشۇنداق 60تىن 120گىچە بىر دانە، كالىدىن 30غا كەلگەن ۋاقتىدا بىر دانە، تۆگىنىڭكى ئۆزى بەش دانە بولسا، ئۇنىڭدىن بىر دانە قوي بېرىسىز دېگەنىدەك، مۇشۇ زاكاتنىڭكى بېرىدىغان ئۆلچەمنىڭكى ئۆزىدە شۇ ۋاقىت ئۆزىدە مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇنىچۇ دەپ بېرىدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چاغنىڭ ئۆزىدە، مانا، يەنە مەن سېنى ھەرقايسىڭنى مۇشۇنداق بىر قوۋمغا ئەۋەتىمەنكى، بۇ قەلبى ناھايىتى نېمە، يۇمشاق، بەك ياخشى ئادەملەرنىڭ قېشىغا ئەۋەتىمەن. سىلەر ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭغا ناھايىتى ئوبدان مۇئامىلە قىلىڭلار، قاتتىق قوللۇق قىلماڭلار، تەس ئىشنىچۇ قىلماڭلار دەپ تۆۋەندە كېلىدۇ. مۇشۇ ئىشنىچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ئىشنىچۇ دەپتىكەن ئەمدى. ئەبى بۇردە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ بۇردە. ئەۋەتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەبۇ مۇسا، مۇئاز ئىبن جەبەل رەزىياللاھۇ تائالا ئەنھۇمانى يەمەنگە، ھەر ئىككىلىسىنى يەمەنگە نېمە قىلدى؟ ئەۋەتتى. ئەۋەتتى. دېدى ئەبۇ بۇردە. ۋە ئەۋەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەر بىرىنى بۇ ئىككىسى بولغان بىر مىخلاپقا. مىخلاپقا نېمە قىلدى؟ ئەۋەتتى. يەنى مىخلاپ دېگىنىمىز نېمە ئۇ؟ ئىقلىم. ئىقلىم دېگەن نېمە؟ ئەسلى خەلەپە دېگەن گەپ، بۇ خەلەپ دېگەن گەپ، خىلاپ دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ بىر-بىرسىگە ئوخشىمايدۇ دېگەن گەپ. يەنى ئوخشىمايدىغان، ئاشۇ ھەر بىرىنىڭ ئوخشىمايدىغان بىر ئىقلىم بار. شۇ يەرگە ئەۋەتتى. بىرسىنى جەنۇب، يەنە بىرسى نېمە؟ شىمالغا. مۇشۇنداق نېمە قىلدى؟ ئەۋەتتى. دېدى ئەبۇ بۇردە، يەمەن دېگەن ئىككى مىخلاپتۇر، ئىككى ئىقلىمدۇر. مانا بىرسى جەنۇب، يەنە بىرسى نېمە؟ شىمال. شۇڭا شىمالىي يەمەن، جەنۇب يەمەن دەپ بۇرۇن تارتىپ ئىككى دۆلەت بولۇپ كەتكەن ئەنە. ئاشۇ كوممۇنىست، بىرسى كوممۇنىست، يەنە بىرسى نېمە ئىدى؟ مىخلاپ دېگەن گەپ ئىككى ئىقلىم دېگەن. نېمىشقا؟ بىر-بىرسىنىڭ ھاۋا كەلگەن، بىر-بىرسىگە ئوخشىمايدۇ دېگەن گەپ. خىلاپ دېگەن گەپ. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، يەسسىرا ۋە لا تۇئەسسىرا، بەششىرا ۋە لا تۇنەپپىرا دېدى. سىلەر يەسسىرا، ئاسانلاشتۇرۇڭلار. يەنى بارغاندىن كېيىن، ئىنسانلارنىڭ ئۆزى يېڭىدىن مۇسۇلمان بولغاندىن كېيىن، ئەنە ئۇ يەردە مۇئاز، ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى قاتارلىق ئاشۇ كىشىلەرنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ دەپ ئەۋەتكەن ۋاقتى، سەن قانداق نېمە قىلىسەن؟ مانا ئاشۇ سەن ھۆكۈم قىلىسەن دېگەن ۋاقتىدا ئۇ ئادەم دەيدىكى، مۇشۇنداق بىر ئەھۋاللار يۈز بەرسە، مەن ئالدى بىلەن قۇرئانى كەرىم بىلەن نېمە بولسا شۇنداق ھۆكۈم قىلىمەن. ئەگەر قۇرئانى كەرىمنى تاپالمىسام، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۈننىتى بىلەن ئەمەل قىلىمەن، ھۆكۈم قىلىمەن. ئەگەر ئۇنى تاپالمىسام، مەن ئىجتىھات قىلىمەن دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام يۈرىكى ئۇرۇپ، مانا ئاللا تائالا پەيغەمبەرنىڭكى ئەلچىسى توغرا ئىشقا ھىدايەت قىلغان ئاللا ھەمدە بولسۇن دەپ ناھايىتى قوشۇپ كەتكەن. مانا بۇ ئىسلام دىنىمىزنىڭكى قۇرئان ھەدىسنىڭكى ئۆزى. بۇنى ھۆكۈم قىلىش، شۇنىڭدەك چوڭ بىر ۋەقە، يا مۇشۇنداق بىر ۋەقە يۈز بەرگەن بولسا ھادىسىنىڭ ئۆزىدە، بۇ قۇرئانى كەرىم ھەدىس بولمىغان بولسا، بۇنىڭغا ھۆكۈم چىقىرىش مەسىلىسىنىڭكى ئۇسۇلىنى، يەنى ئۇسۇل پىقھىنىڭكى ھۆكمىنى بۇ يەردىچۇ دەۋاتىدۇ ئەمدى. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى بۇ يەردە؟ ئۆگىتىدۇ. ناھايىتى قوشۇپ كېتىدۇ. مانا رەسۇلۇللانىڭكى رەسۇلىنى ئاللا تائالا مۇشۇ توغرا ئىشقا ھىدايەت قىلغان، مۇشۇ ئاللاغا ھەمدە بولسۇن دەپ تۇرۇپ شۇ. مۇشۇنداق كۆڭۈل قوشۇپ، شۇنداقچۇ قىلىپ كېتىدۇ. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەمەنگە ئۆزىگە تۆت دانە ئادەمنى ئەۋەتىدىكەن. بىرسى مۇئاز ئىبن جەبەل، يەنە بىرسى ئەبۇ مۇسا، يەنە بىرسى خالىد ئىبن ۋەلىد، يەنە بىرسى ئەلى رەزىياللاھۇ تائالا. بۇ ئەلى رەزىياللاھۇ تائالانى ئەۋەتىدىكەن. باشتا خالىد ۋەلىدنى ئەۋەتىدىكەن. خالىد ئەۋەتكەندىن كېيىن دېگەندەك، يەنى بۇ ئىشنىڭكى ئۆزىمۇ مەككىنى ئازاد قىلغاندىن كېيىن بولىدىغان مەسىلە. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىنى ئازاد قىلغاندىن كېيىن، ئەرەب يېرىم ئارىلىنى ئۆتكەندە دېگەندەك، پۈتۈن يەرنىڭ ھەممىسى بۇ يەردە نېمە بولغان؟ ئۇ چاغىمىزدا ھەممە يەر يەتكەن. ئاساسىي كىشىلەرنىڭ ھەممىسى مەن مۇسۇلمان بولدۇق دەپ قەبىلە-قەبىلىدىن ئەۋەتكەن. شۇ چاغىمىزدا مانا يەمەندىمۇ كەلگەن. يەمەندە كەلگەندىكى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدى بىلەن خالىد ۋەلىدنى ئەۋەتىدىكەن. خالىد ۋەلىدنى ئەۋەتكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، بۇ نېمە قىلمىدى دېگەندىن كېيىن، ئەلى رەزىياللاھۇ تائالانى ئەۋەتىدۇ. ئەلى رەزىياللاھۇ تائالا ئەۋەتكەن، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ما ئىككىيلەننىڭ ئۆزى بىرسى قازى، ھەر بىر، يەنى ئەمىر ھەم قازى ھەم ھاكىم. مانا دىنىي نېمىنى ئۆگىتىشكە بۇ يەرگە نېمە قىلىدۇ؟ بۇ ئىككىيلەننى ئەۋەتىدۇ. يەنى بىزگە يەتكەن مۇشۇ ھەدىسنىڭ ئۆزى مانا شۇ تۆت دانە. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چاغنىڭ ئۆزىدە دەپ، ئەنە شۇ يەمەنگە مانا شۇنداق بىر ئەلچى ئەۋەتىش ئارقىلىق، مانا ئۇ يەرگە، دىن ئۆگىتىش، ئۇنى ئىدارە قىلىش مەسىلىسىنىڭ ئۆزىنى مۇشۇنداق ئەۋەتىپتىكەن. ئەۋەتكەن ۋاقىتتا شۇ ئىككىسىگە دەپتىكەن. يەسسىرا، سىلەر ئىنسانلارغا ئاسانلاشتۇرۇڭلار. يەنى گۇناھلا بولمىسا، ئۇ نەرسىنىڭ ئۆزى ئىسلام دىنىدا ئوپئوچۇق توسقان ئىشلار بولمىسا، مەسىلەن، شىرك، مۇنداق بىر نەرسە، يا كۇفۇر بىر نەرسە بولمىسا، ئۇ ئىشنىڭكى ئامال بار. قۇرئانى كەرىمدە ئۇنىڭ ھۆكمى ئوپئوچۇق. مۇشۇنداق ئوپئوچۇق بولسا، زادى ئۇ ئادەمنىڭ گېپى ھېچقا ئاقمايدۇ. شۇنداق بولمىغان ۋاقتىمىزدا ناھايىتى تەسلەشتۈرۈپ ئۇنى قىلماي، ئاسانلاشتۇرۇڭلار. ھەرگىز نېمە قىلماڭلار، ئۇ ئىشنىڭ ئۆزىنى ئاسانلاشتۇرماڭلار. بىر ئۈلگىسى زادى مۇشۇنداق قىلىسەن، ياكى ئۇنداق دېمەڭلار، يېڭىدىن بولسا تەدرىجىي، تەدرىجىي. مۇشۇنداقچۇ قىلىڭلار. ۋە خوش بېشارەت قىلىڭلار. ئۇلارنى خوش قىلىڭلار ۋە ئۇلارنى ئۈركۈتمەڭلار. دىن دېگەن ماشۇ ئىكەن ئەمەسمۇ؟ ھە؟ ئىسلام دىن ئانداقتى، مانداقتى دەپ، مانا مۇشۇنداق قىلىۋاتىدۇ، ما ئىنسانلارنىڭ ئۆزىنى ما دىندىن سوۋۇتىدىغان، دىندىن نەپرەتلەندۈرىدىغان، دىننىڭ ئۆزىنى دۈشمەن كۆرىدىغان بۇنداق ئىشنى قىلماي، دىننىڭكى ئۆزىنى ناھايىتى ياخشى كۆرىدىغان، ئۆزى ئاپتوماتىك ھالەتتە، تەبىئىي ھالەتتە ياخشى كۆرىدىغان، ھەممە ئادەم بۇ گەپنى ئاڭلىسا خوش بولىدىغان، مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق نېمە قىلىڭلار، بۇنى قىلىڭلار دەپ، مانا پەيغەمبەر مۇشۇ گەپنى شۇ ئەۋەتىدۇ. بۇ نېمە؟ ناھايىتى مۇھىم بىر ئۇسۇل ئەمدى بۇ. شۇڭا تەبلىغ قىلىشتىمۇ، بىر ئادەم بىر يەرگە يېتىشتىمۇ، ئەسلىدە مۇشۇ ئۇسۇلنى قوللىنىش كېرەك. ئەمدى پەيغەمبەر شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ساھابىنىڭكى ئۆزىمۇ ئۇ چاغدا قانداق قىلدى ئۇلار؟ مانا ئىسلام دىنىمىزنى يەتكۈزىمىز دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ۋاپات بولغاندىن كېيىنمۇ بۇلار مەدىنەمدە تۇرماي، ئۆمەر رەزىياللاھۇ زامانىغىچىلىك ئاساس كىشىلەرنىڭ ئۆزى ئۇنىڭدىكى ئاندىكى ئەتراپقا ما دىننى يەتكۈزىمىز دەپ چىقىپ كېتىكلىك. بىزنىڭكى ھازىرقى دەۋردە شۇ. بىزنىڭكى ھازىرقى دەۋرىمىزنىڭ ئۆزىدە ھەر بىر مۇئمىن مۇسۇلمان بار يەرنىڭ ئۆزىدە قانداق قىلىۋاتىدۇ؟ ئەسلى ھەر بىر مۇسۇلمان مۇشۇ ئىسلام دىنىمىزنى يەتكۈزىمىز دەپ مۇسۇلمان بولمىغان يەرگە ئاپىرىپ بۇنى يەتكۈزۈشىمىز كېرەكتى. لېكىن بۇنداق ئىش بولماي، مۇسۇلمان ئىچى ناھايىتى قالاق مۇشۇنداق بولغاندىن كېيىن، بۇنىڭ ئىچىگە يەنە دىننى توغرىدىن يەتكۈزىمىز دەپ، مانا مۇشۇنى ئۇقتۇرىمىز دەپ، بۇ ئادەملەرنىڭ ئۆزى، بولۇپمۇ بىزنىڭ ئۇيغۇرنىڭكى ئەھۋالى ئۈچۈن مۇشۇنداق بولىدۇ. ئەمما ئەسلى دىننىڭ نېمىسى خەلقئارالىق، ئومۇميۈزلۈك بىر دىن بولغاندىكىن ھەممە يەرگە يەتكۈزۈش كېرەك. دەۋەت دېگەن بۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە شۇ دەۋەتنىڭ ئۆزى ئۆز ئىچىمىزدە مۇشۇنداق قالايمىقانلىشىپ، ھەر خىل دىنسىز، مانا ھەر قانداق مانا مۇرتەت، ئۇنىڭدىن باشقا خاتا ئېتىقاد، خاتا چۈشەنچ، خۇراپىي، مۇشۇ دىننىڭكى ئۆزىنى خۇراپىي بولمىغان نەرسە، خۇراپىي بولغان نەرسە دىن دەپ قارىۋالىدىغان، دىن ئەمەس نەرسە دىن دەپ چىقىۋالغان نەرسە، مانا ئۇنى نېمە قىلىش ئۈچۈن، ئۇنى ئۇقتۇرۇش ئۈچۈن مۇشۇنداق دەۋەت، تەلىم ۋە ئۇنىڭدا كىتابنى تەرجىمە قىلىشتىن ئىبارەت بولغان پىكرىي ۋە تەربىيەۋى تەرەپتە بولغان خىزمەت شۇ سەرپ قىلىۋاتىدۇ ئەمدى. بۇنىڭدىن ئەمەس. شۇڭلا دۇنياغا خوجا بولغان ئادەملەر. بىز ئۆز ئىچىمىزدە قالدۇق يا، ئۆزىمىز قانداق قىلىپ قالىمەن دەپ. شۇڭا ماڭا دەيدۇ، ھەر بىر ئادەم بۇ ئىككىسىدىن ئۆزىنىڭكى تېگىشلىك مەسئۇل بولغان شۇ جۇغراپىيەلىك ئورنىدىكى ئەمەلگىچە ماڭدى. مانا، ئەبۇ مۇسا رەزىياللاھۇ شىمال، نېمە، جەنۇب، مۇئاز ئىبن جەبەل شىمالغا قاراپ مېڭىپتۇ. ۋە بىرتى ھەر بىرى شۇ ئىككىسى قاچانكى ماڭسا، ئۇ ئۆزىنىڭ زېمىنىدا، مانا، بولىتى يېقىنراق بولىتى ئۆزىنىڭكى ساھىبىغا. يەنى ئۆزىنىڭكى ساھىبىغا زېمىنىغا ماڭغاندىن كېيىن، شىمال، جەنۇب تەرەپ ماڭغاندىن كېيىن ھەر بىرسى ئۆزىنىڭ ساھىبىغا سەل يېقىنراق مۇشتاق بولغان بولسا، قانداق قىلدى دېسە، مانا، يېڭىلايتتى بۇ ھەر بىرى شۇ سەپىرى بىلەن بىر ئەھدىنى يېڭىلايتتى. ئەھدىنى نېمە قىلدى؟ يەنى ئىككىسى بىلەن كۆرۈشۈشتىن ئىبارەت بولغان، زىيارەت قىلىشىپ، ئۇنىڭدا بولغان كۆرۈشۈش بولغان نېمە بولىدۇ؟ ۋاقىت. شۇنى يېڭىلايتتى، يېڭىدىن يېڭىدىچۇ قىلدى. قانداق قىلدى؟ مانا ئاندىكى سالام بەردى، ھەر بىرى شۇ، ئۆزى ھەر بىرىگە نېمە قىلدى؟ سالام بەردى. سالام بېرىشىپ، مانا مۇشۇنداقچۇ قىلدى. يەنى نېمە دېگەن گەپ؟ ئۆزىنىڭكى شىمال، شەرق، شىمال، جەنۇب تەرەپتە بولغاندىن كېيىن ھەر بىرى شۇنداق كەڭرى. يېقىن يەرگە كېلىپ قالغان بولسا، ھازىر بىر ئۇقۇشۇپ، دەرھال بىر زىيارەت قىلىشىپ، ۋاي قانداق بولدۇڭ، ۋاي ئانداقمۇ، مۇنداقمۇ دەپ، مانا مۇئاز رەزىياللاھۇ تائالا بىلەن ئەبۇ مۇسا مۇشۇ ئىشنى شۇ قىلدى، زىيارەت قىلدى، بىر-بىرسى بىلەن شۇ مۇشۇنداق شۇ قىلدى. زېمىن يېقىن يەرگە كەلگەن ۋاقتىمىزدا. شۇڭا شۇ نېمىگە ئاساسەن، شۇ ئادەتكە ئاساسەن، مانا مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا ئۆزىنىڭكى زېمىنىدا يېقىنراق، ئۆزىنىڭ ساھىبى بولغان ئەبۇ مۇسانىڭكى زېمىنىغا يېقىنراق بىر يەرگە بېرىپ قېپتۇ. بۇ يەرگە نېمە قىپتۇ؟ بېرىپ قېپتۇ. شۇنىڭ بىلەن كەلدى بۇ مۇئاز، ھالىتىكى ماڭدى، ئۆزىنىڭكى قېچىرنىڭ ئۈستىگە مىنىپ، شۇ ماڭدى، ھەتتاكى يەتتى مۇئاز ئەبۇ مۇسا رەزىياللاھۇ يېتىپتۇ. يېقىن كەلگەندە بىر كۆرۈشەي دەپ. كەلگەندىن كېيىن شۇنداقلا قارىسا، بۇ زاتنىڭ ئۆزى ئولتۇرغان. ئولتۇرۇپ بىر يەردە. ۋە جەزمەن ئولىشىپ كەپتۇ. بۇ زاتقا ئادەملەر نېمە قىلىپ كەپتۇ؟ ئولىشىپ كەپتۇ. شۇ ئەبۇ مۇساغا يەنە بىر ئادەم ئولىشىپ كەپتۇ دەيدۇ. بىر نەچچە ئادەملەر. شۇنداقلا قارىسا بىر ئادەم بار، ئۇ ئەبۇ مۇسانىڭ قېشىدا جەزمەن مانا جۈپلاپ قويۇلغان بۇ ئىككى ئادەمنىڭكى، بۇ ئادەمنىڭ ئىككى قولىنى ئۇنىڭكى گەدىنىگە جۇغلاپ قويۇپتۇ. يەنى كەينىدىن چىگىپ، ئاپىرىپ گەدەنگە باغلاپ، ئىككى قولىنى مۇشتاق توپلاپ قويۇپتۇ دەيدۇ. شۇ ئادەمگە جىق ئادەملەر تۇرۇپتۇ دەيدۇ. شۇنى قېشىغا كېلىپتۇ. دېگەندىكىن، ئۇ چاغدا مانا دېدى ئەبۇ مۇساغا مۇئاز رەزىياللاھۇ تائالا، يا ئابلال قەيس، ئەيما ھازا؟ نېمە بۇ؟ ئەسلى ئەييۇن دېگەن گەپ، ئەييۇما. تەخپىپنىڭ جەھنىم مانى ئېلىپ كېتىدۇ. شۇڭا ما دېگەن ئايەت زىيادە دەپ، ئاشۇنداق دەيدىغان بىر ئادەت بار. مانا ئىش دەيدۇ، ئەي شەيئىن دېگەن گەپ ئەمدى. شۇنىڭ بىلەن نېمە بۇ ئىش بۇ؟ نېمە ئىش بولۇپ كەتتى؟ دېگەندىن كېيىن دېدى بۇ ئەبۇ مۇسا، ما ئادەم بىر ئادەم بولۇپ، بۇ كاپىر بولدى، ئۆزى مۇسۇلمان بولغاندىن كېيىن. باشتا مۇسۇلمان بولغانتى، كېيىن كاپىر بولغان ئادەم مۇشۇ. كاپىر بوپتۇ دېگەندىن كېيىن دېدى ئەبۇ مۇسا، مۇئاز، چۈشمەيمەن، ھەتتاكى ئۆلتۈرسە بۇ ئادەمنى دەيدۇ. مۇرتەتنىڭ جازاسى بۇ. دېگەندىكىن شۇ چاغدا ئەبۇ مۇسا دەيدىكى، بۇ ئادەمنى پەقەت شۇنىڭ ئۈچۈن نېمە قىلىندى، كەلتۈرۈلدى. شۇ ئۆلتۈرىمىز دەپ ئەكەلدۇق بۇنى. دېگەندىكىن شۇنىڭ بىلەن مۇئاز ئىبن جەبەل بۇ ئاتتىن چۈ نېمە تۆگىسىنى نېمە قىلىدۇ، ھېلىقى تۆگىسىنى چۈشىدۇ. دېدى ئەبۇ مۇسا، يەنى مۇئاز، چۈشمەيمەن، ھەتتاكى ئۆلتۈرۈلگەي دەپ دېدى. شۇنىڭ بىلەن ئۆلتۈرۈلدى بۇ ئادەمنى، بۇيرۇلدى بۇ ئادەم ئۇندىن كېيىن نېمە قىلدى؟ ئۆلتۈرۈلدى. ئەمدى بۇ ئىش كىم ئىكەن دېسە، بىر يەھۇدىي ئىكەن. يەھۇدىينىڭ ئۆزى باشتا مەن مۇسۇلمان بولدۇم دەپ، ئۇنىڭدىكى دىندىن يېنىپ كەتكەن بىر يەھۇدىي ئىكەن. چۈنكى يەمەننىڭكى ئۆزىدە بار، بۇرۇن تارتىپ يەھۇدىي بار، ھازىرغا قەدەر يەھۇدىي بار بىر مىللەت، بىر خەلقنىڭ ئۆزى شۇ. شۇ چاغدا بۇ يەھۇدىي ئاشۇنداق قىپتىكەن. بۇ باشقا رىۋايەتتە يەھۇدىيتى دەپ مۇشۇنداق دەيدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئىش تۈگىدىما؟ تۈگىگەندىن كېيىن دېدى بۇ مۇئاز ئىبن جەبەل، يا ئابداللا. ئەبۇ مۇسانىڭ ئىسمى ئابدۇللا ئىبن قەيس ئىكەن. يا ئابداللا، قانداق ئوقۇيسەن قۇرئانى كەرىمنى؟ دەپتۇ. بۇنى كۆرۈشكەن ۋاقتىدا تۇنجى قېتىم سوراشقان گېپى مۇشۇ ئىكەن. قۇرئاننى قانداق ئوقۇيسەن؟ يەنى داۋاملىق ھەر كۈنى ئوقۇمسەن؟ قانچىلىك ئوقۇيسەن؟ قانداق قىلىۋاتىسەن؟ دەپتۇ. چۈنكى قۇرئانى كەرىم پۈتۈن ياخشىلىقنىڭكى، پۈتۈن سائادەتنىڭكى مەركىزى قۇرئان. شۇنداقمۇ قۇرئان؟ ھەممە نەرسە قۇرئاندىن كېلىدۇ. ئوقۇسىڭىزمۇ ساۋاب، قارىسىڭىزمۇ ساۋاب، ئاڭلىسىڭىزمۇ ساۋاب، ئوقۇيمەن دېسىڭىزمۇ ساۋاب. مانا ياد ئوقۇمسىز، قاراپ ئوقۇمسىز، قانداق ئوقۇسىڭىز بۇ نېمە؟ ھەسسىلەپ، ھەسسىلەپ ساۋاب. ھەم ئەينى زاماننىڭ ئۆزىدە بۇ قۇرئانى كەرىم ئاللانىڭكى سۆزى، سىزگە ئاللا نېمە دېدى، نېمىنى بۇيرۇدى، نېمە ئىكەن، پۈتۈن ئىنسانىيەتنىڭكى ياخشىلىق ۋە يامانلىق ئىشلارنى كۆرسىتىپ بەرگەن نېمە ئۇ؟ كىتاب. بۇنىڭكى ئالدىغا ئۆتىدىغان، مانا بۇ ئىنسانىيەت تارىخىدا، يەنى ھېچقانداق بىر ئەڭ ئەۋزەل بىر نېمىچۇ يوق. بۇ ئەڭ نېمە ئۇ؟ كاتتا. شۇڭا شۇ گەپنى سورىشى شۇ. شۇڭا قۇرئاننى دەپ بىر ئادەم مانا كاتتا بولىدۇ. قۇرئانغا ئەمەل قىلسا ۋە ئۇنىڭغا يېپىشسا، بۇ نېمە؟ كاتتا بولغان گەپ. ئاللا بۇنى كۆتۈرىدۇ. قۇرئاندىن قانچىكى يىراقلاشقانچە بۇ ئادەملەرنىڭ ئۆزى شۇ خار بولىدىغان گەپ. دېگەندىكىن ئەبۇ مۇسا دەپتۇ. أتفوقه تفوقا. مەن مۇنى فەۋق، پاۋاق قىلىپ ئوقۇيمەن، قۇرئاننى پاۋاق قىلىپ ئوقۇماقلىقى. يەنى نېمە دەپتۇ ئەبۇ مۇسا؟ بۇ قۇرئاننىڭ ئۆزى ھەممىنى بىر ئۈلگىچە ئوقۇماي، ئۇ چاغدا بىر قاتار ئوقۇپ بولۇپ، ئۇنىڭدىن كېيىن بىر قاتارچە ئوقۇيمەن. يەنى ئارقىمۇ ئارقا، يەنى ۋاقىت ئۆتكۈزۈۋاراق، يەنى ئەھۋال قاراپ باشلاقچە ئوقۇيمەن دەپتۇ. ئەسلى بۇ تەپەۋۋۇق بۇ يەردىن پاۋاق دەيدىكەن، پاۋاق دېگەن گەپ مۇشۇ تۆگىنى يا كالىنى ساققان ۋاقتىدا ئەرەبلەرنىڭ ئادىتىدە بۇ بىر قېتىم سېقىپ بولغاندىن كېيىن ئارىدا ئازراق بىر ۋاقىت ئۆتكۈزۈپ، ما سۈت يېنى كەلسۇن دەپ ئىككىنچى قېتىم ساغىدىغان ۋاقىت ئۆزىدە شۇ چاغدا تەپەۋۋۇق دەيدىكەن. پاۋاق دەپ ئاتىلىدىكەن. يەنى مەن قۇرئاننى ئوقۇشتا، يەنى بىر ئۈلگىچە تۇرغان يېرىمدە ياكى بىر ئىككى كۈن مۇنداق ئەمەس. مەن بىر ئاستا ئاستا ئوقۇپ، مەن ئۆزۈم ۋاقتى يەتكەندە مۇشۇنداق ئوقۇپ، داۋاملىق ئوقۇپ، مۇشۇنداق قىلىمەن، مېنىڭ ۋەزىپەم قۇرئاننى ئوقۇشتىكى كۈندىكى ۋەزىپەم مۇشۇ دەپتۇ. دېگەندىن كېيىن ئەبۇ مۇسا دېدى، سەن قانداق ئوقۇيسەن يا مۇئاز قۇرئاننى دەپتۇ. دېگەن ۋاقتىدا مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەپتىكى، ئۇخلايمەن كېچىنىڭكى ئەۋۋىلىدە. ئۇنىڭدىن كېيىن چوڭ نېمە قىلىمەن؟ قوپىمەن. ۋە جەزمەن شۇ ۋاقىت ئۆزىدە قوپۇپ مەن ئادا قىلىمەن مېنىڭكى ۋەزىپەم بولغان بىر پارچامنى ئۇشقىدىن. ئۇشقىدىن بولغان بىر پارچامنىڭكى ئۆزىنى نېمە قىلىمەن؟ ئۇ چاغ ئادا قىلىپ، ئۇنىڭدىن كېيىن يەنە قىلىمەن. ئۇنىڭدىن كېيىن ئوقۇپ، ئەۋۋەلدە ئۇخلاپ، ئۇنىڭدىن كېيىن شۇ ئۇخلايدىغان مەلۇم مۇددەت، بىر 2 سائەت يا 3-4 سائەت ئوقۇپ بولۇپ، ئۇخلاپ بولۇپ، كۈندە قىلغان بىر ئادەم ۋەزىپە. جۈزئىي دېگەن شۇ. ئۇشقىدىن بولغان جۈزئىي ئەمدى شۇ. شۇنى قىلىپ بولىمەن. ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالا ماڭا مانا يازغان، يەنى ئوقۇشقا مانا ماڭا پەرز قىلغان نەرسە ئۇنىڭدىن كېيىن نېمە قىلىمەن؟ ئوقۇيمەن. شۇنىڭ بىلەن مەن ھېسابلايمەن، ساۋاب دەپ ھېسابلايمەن مېنىڭكى ئۇخلايدىغان ۋاقتىمنىڭ ئۆزىنى. مەن ئەمدى ئوقۇغاندىن كېيىن ئانا بىر مەزگىلدىن ئوقۇپ كېيىن ئۇشقاپ كەلسە، يەنە نېمە قىلىمەن؟ ئۇخلايمەن. ئانا ئوقۇپ بولۇپ، ئۇنى ئۇشقاپ كەلگەندىن كېيىن يەنە ئۇخلىسام، بۇ ئوقۇشنىڭ ئۆزى، بۇ ئادەمنىڭ ئۆزى مېنى ھېلىقى ئۇيقۇسى كەلمىسە ئوقۇيتتى دەپ، ئۇيقۇمنىڭكى ئۆزىنىمۇ ئۇ چاغدا ئاللا تائالا تەرەپتىن نېمە بېرىدىغان گەپ؟ ساۋاب بېرىدىغان گەپ. مەن مۇنداقچە ئوقۇيمەن. مۇنداقچە ئوقۇيمەن. قانداقكى مەن نېمە قىلدىم مەن؟ مانا ساۋاب بېرىدۇ دەپ كۈتتۈم مېنىڭكى قاۋمەت، مېنىڭكى قوپۇپ قۇرئان ئوقۇشۇمنى. مېنىڭكى ۋاقتىمدا، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، دەرھال ۋاقىتنىڭ ئۆزىدە، بەلگىلەنگەن ۋاقىتنىڭ ئۆزىدە قوپۇپ قۇرئان ئوقۇشنىڭ ئۆزىنى، مانا ئاللا تائالا ماڭا ساۋاب بېرىدۇ، ئەجىر بېرىدۇ دەپ ئوقۇغاندەك. مەنمۇ ئاشۇ باشتا ئوقۇپ، ئۇنى قۇرئان ئوقۇپ، ئۇندىن كېيىن ئۇخلاپ قالساممۇ، يەنە بىر ئويغانغىچە بولغان ئارىلىقتا ئۇخلاشنىڭ ئۆزىدىمۇ مەن نېمە قىلىمەن؟ ئۇنى ساۋاب دەپ كۈتىمەن. مەن مۇشۇنداق قىلغان ئادەم دەپتۇ. يەنى ئۇنداق بولسا قانداق بولىدۇ؟ ئۇنداق بولسا بىر ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق بولغان بولسا، ئۇخلىغۇسى كېلىپ كەتكەن بولسا، ئۇخلىغان بولسا، ئۇخلاشنىڭ ئۆزى نىيەتكە باغلىق. ئەگەر بۇ ئۇخلاشنىڭ ئۆزىدە مەن ئارام ئالىمەن، مۇنداق ئىشلەيمەن دېسە، ئۆزىنىڭ ئىشى. ئەمما بۇنداق ئوقۇش، ئۇخلاش ئارقىلىق مەن كېچىلىك قوپۇپ تەھەججۇد بىلەن ئىبادەتچۇ قىلىمەن. قۇرئان ئوقۇيمەن. بۇنىڭ ئۈچۈن ئۇخلىمىسام بولمايدىكەن دەپ، يا كۈندۈزلىرى يا كېچىلىرى بالدۇر ئۇخلاپ، مەن ئەتىيازدا قوپۇپ قالغان بولسا، مەن مۇشۇ ئوقۇغاننىڭكى، ئۇخلىغاننىڭ ئۆزى ئۇ ئادەمگە نېمە بولىدۇ؟ ساۋابچۇ بولىدۇ. چۈنكى بۇ ئادەم ئۇخلاشتىكى بولغان نىيەتتە، مەن ياخشى ئىشنى قىلىمەن دەپ بۇنى كۈچلەندۈرىمەن، بۇ ۋاسىتە بولىدۇ دەپ قىلغاندىكىن، بۇ نىيەت شۇنىڭ ئۈچۈن قىلدى. قىلغاندىكىن بۇ نېمە بولغان بولىدۇ؟ ساۋابچۇ بولغان بولىدۇ. مۇنداقچۇ بولغان بولىدۇ دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇنداق ئىشلارچە نېمە قىلغانتى؟ بولغانتى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئەبۇ مۇسانىڭكى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى رىۋايەت قىلغان ھەدىسى بار، مۇئاز ئىبن جەبەل. ئەمدى ئىمام بۇخارىي مۇشۇنداق رىۋايەت كېيىن كېلىدۇ. يەنە ئەبى مۇسا ئەشئەرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەن ئەۋەتكەن ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئەبۇ مۇسانى يەمەنگە مانا شۇ ۋالىي قىلىپ نېمە قىلغان، ئەۋەتكەن. شۇنىڭ بىلەن سورىدى ئەبۇ مۇسا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بىر ئىچىملىكتىنكى قىلىنىدۇ، ياسىلىدۇ شۇ يەمەندە. يەمەندە ياسىلىپ ئىشلىنىدىغان بىر يېمەك باركەن. ئەمدى ئۆزى يەمەنلىك بولغاندىن كېيىن بۇنى بىلىدۇ. بىلگەندىن كېيىن ئۇ يەردە بىر مەزگىل، ئۇ يەردە بىر قانچە يىل تۇرۇپ، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام يېنىدا تۇرۇپ، نېمىنىڭ ھارام، نېمىنىڭكى ھارام ئەمەس، بۇنى بىلىدىغان گەپ. بىلگەندىن كېيىن بۇ يەردە يەمەندە مۇشۇنداق بىر يېمەك بار، بىر ئىچىملىك بار، بۇ قانداق بولىدۇ دەپ سوراپتۇ. دېگەندىك دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «وما هي؟» نېمە ئۇ يېمەك؟ دېگەن ۋاقتىدا مانا ئەبۇ مۇسا دېدىكى، «البتء والمزر» دەپتۇ. بىت دەپ ئاتىلىدىغان، مانا، ۋە مىزر دەپ ئاتىلىدىغان نېمە ئۇ؟ ئىچىملىك دەپتۇ. دېگەندىن كېيىن دەيدۇ، بۇ يەردە ئەبۇ بۇردە، ئۆزىنىڭ ئاتىسى بولغان ئەبۇ مۇسانىڭكى ئوغلى بولغان ئاتىسىغا ئەبۇ بۇردە، مەن دېدىم دەيدۇ ئەبۇ بۇردىگە، ئائىلىلىك شەيبانى، ئەبۇ بۇردىگە. نېمە بىتئى؟ بىتئى دېگەن نېمە ئۇ دېسەم، دېدى ئۇ، ھەسەلنىڭكى نېمىسى ئۇ؟ سۈيى دېدى. ھەسەل بىلەن ئارىلاشتۇرۇلغان نېمە ئۇ؟ سۇ. يەنى مېۋە سۈيى، ھەسەل سۈيى. يەنە بىرسى مىرز دېگەن ئارپا سۈيى. يەنى ئارپىنىڭ ئۆزىنى ئۇ يەردە سۇغا چىلاپ، قاينىتىپ، مۇشۇنداق مانا ئارپا سۈيى قىلىپ، ھازىرقى مېۋە سۈيى، ئۈزۈم سۈيى، ئالما سۈيى دېگەندەك، مانا مۇشۇنداق قىلىدىغان نېمە ئۇ؟ نەرسە شۇ. ئۇنى ھەسەلنىڭكىنى بىتئى، ئارپىنىڭكى مىرز دەيدىغان ئىش باركەن. بۇنى سوراپتۇ. چۈنكى ھاراق ۋە ئۇنىڭدىن باشقا مەست قىلىدىغاننىڭكى ھەممىسى ئېچىتىپ، شۇ مېۋە-چېۋە، ئۇنىڭدىن ئۈزۈم ۋە ئالما دېگەندەك ئاشتاق نەرسىنى ئېچىتىش ئارقىلىق ئاندىن كېيىن ئۇنى مېۋە سۈيىگە ئايلاندۇرۇپ، ئۇنى يەنە بىر مەزگىل قىلىپ قويغاندىن كېيىن ئاندىن ھاراق بولىدۇ. بۇ ھاراق بولىدۇ. ئەمما شۇ ھەسەلنىمۇ شۇنداق ئارپىنىڭ ئۆزىمۇ شۇنداق بولۇپ، شۇنداق بولىدىغان گەپ. لېكىن بۇ، ئۇ نېمە دېگەن گەپ؟ ئۇ چاغدا بۇ رەسمىي نېمىگىچۇ يەتمەيدۇ. بۇ ھېلىقى ئۇ نەبىز دېگەن، يەنى سۈي دېگەن گەپ رەسمىي مەست قىلىش شەكلىگىچۇ تېخى يەتمەيدۇ. يەتمەي تۇرۇپ تېخى مەست قىلىشنىڭ ئالدىدا، ھاراق بولۇشنىڭ ئالدىدا بۇنى ئاپىرىپ ئىچىپ ئىشلىتىدىغان گەپ. مەست قىلمايدۇ. مانا مۇشۇنىڭ ئوتتۇرىسىدا بۇ مۇشۇنداق بىر نەرسە ئىكەن. مانا مۇشۇ نەرسە شۇ دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدىكى، «كل مسكر حرام» دېدى. سىز ئۇنى مەيلى ئالما سۈيى دەڭ، مەيلى ئۈزۈم سۈيى دەڭ، ياكى ئۇ سۇ دەڭ، بۇ سۇ دەڭ، ھەر قانداق بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزى، ئۇنىڭكى تەبىئىتىدە رەسمىي ئىنسانلارنى مەست قىلىپ، ئۆزىدىكى نورمال ھالەتنىڭكى ئۆزىنى يوق قىلىپ، مانا ئۆزى ئەقلىنى ئىشلەتمەيدىغان ھالەتكە ئەكىپ قويىدىكەن، بۇ ئىسلام دىنىمىزدە مەيلى ئىچىملىك بولسۇن، مەيلى يېمەكلىك بولسۇن، مەيلى ئۇ ئاغزىدا يا بۇرنىدا شورايدىغان يا چېكىدىغان نەرسە بولسۇن، ئۇنىڭكى ھەر قاندىقى نېمە ئۇ؟ ھارام. بۇ نېمە؟ ئۇسۇل. مەيلى پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا يوقكەن، ئۇنىڭ ئىسمى ۋىسكى دەيلى ياكى ئۇنىڭ ئىسمى مۇسەللەس دەيلى. قۇرئانى كەرىمدىكى خەمر دېگەنتى، بۇ خەمر ئەمەس دېسۇن، مەيلى ئاشۇ يەردىكى ئىللەتتىن ئىبارەت بولغان مەست قىلىشلا بولغان بولسا، مەيلى ھەر قانداق نەرسىنىڭ ئۆزى بۇ ئىنساننىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى نورمال ھالىتىنى ئۇنى ئۆزگەرتىپ، ھايۋان ھالىتىگە ئەكەلىدىغان مۇشتاق ئۆزىنىڭكى قىلىقىنى تۇتالمايدۇ، گەپ قىلىش ئۇقمايدۇ، دەلدەڭشىپ مۇشتاق. ئاشۇنداق ھەر قانداق كاللىسىنى ئايلاندۇرغان ھەر قانداق نەرسىنىڭ ئۆكىرەن ئۆزى، بۇ نېمە ئۇ؟ ھارام. بۇ ئىسلام دىنىمىز ئوتتۇرىغا قويغان نېمە ئۇ؟ تەلىمات. يەنە بۇ ھەدىسنى جەرىر، ئابدۇللا ئىبن ۋاھىد، شەيبانىدىن، ئەبۇ بۇردىدىن نېمە قىلدى؟ رىۋايەتچى قىلدى دەيدۇ. يەنە سەئىد ئىبن ئەبى بۇردىدىن، سەئىد ئىبن ئەبى بۇردە ئۆزى ئاتىسى بولغان ئەبۇ بۇردىدىن رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ بۇردە ئاتىسى. ئەۋەتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى دادىسى بولغان ئەبۇ مۇسا مۇئازنى يەمەنگە نېمە قىلىپ، ۋالىي قىلىپ ئەۋەتتى. ئەۋەتكەندىكىن پەيغەمبەر دېدى، يسرا ولا تعسرا. ئاسانلاشتۇرۇڭلار، ھەرگىز تەسلەشتۈرمەڭلار. ۋە خەقنى خوش قىلىڭلار. خوش قىلىدىغان ئىش، ھەرىكەت، گەپ-سۆزنىچۇ قىلىڭلار. ئاپىرىپلا ئاش قورقۇتۇپ قىلغان ئىشنىچۇ قىلماڭلار. ۋە ئۇنى نەپرەتلەندۈرمەڭ، ئۈركۈتمەڭلار دىننىڭ ئۆزىدىن. مانا دىننى دەۋەت قىلىمەن، مەن مۇسۇلمان، مەن بىر مۇئمىن دېيىش ئارقىلىق خەلقلەرنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى قىلىقى، سۆزى، ھەرىكىتى ئارقىلىق دىندىن سوۋۇتىدىغان ئىشنى قەتئىي قىلىشقىچۇ بولمايدۇ. بۇ نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. بۇنى داۋاملىق ئالدى بىلەن ئىنسانلارنىڭ قەلبىنى مايىل قىلىپ، ئۇنى خوش قىلىدىغان ئىشنىچۇ قىلىش كېرەك. ۋە تاتاۋا، يەنى مائىدىسىنىڭكى ئاخىرىدا بىر-بىرسىگە نېمە قىلىڭلار؟ بويسۇنۇشۇڭلار. يەنى ئىككىنى مۇشۇنداق ئەۋەتكەندىن كېيىن، مانا تائەت، بىر-بىرسىنى مەسلىھەتلىشىش ئارقىلىق بىر-بىرسىگە ماقۇل دەپ مۇشۇنداقچۇ قىلىشىڭلار، دەپ پەيغەمبەر مۇشۇنداق دەپتۇ. شۇنىڭ بىلەن دېدى ئەبۇ مۇسا، يا نەبىياللا، جەزمەن بىزنىڭ زېمىنىمىزدا بار، زېمىنىمىز، شۇ زېمىنىمىزدە باردۇر بىر ئىچىملىك ۋە ئارپىدىن. ئۇ نېمىدۇر؟ ئۇ مىزىردۇر. مىزىر دەپ ئاتىلىدىكەن. ۋە بىر ئىچىملىك ۋە ھەسەلدىن، ئۇ نېمىدۇر؟ ئۇ بىدئىدۇر. بىدئى دەپ ئاتىلىدىكەن. مۇشۇنداق نەرسە بار دېگەندىكىن پەيغەمبەر دېدىكىن، ھەر قانداق مەست قىلىدىغان نەرسىنىڭ ئۆزى نېمىدۇر؟ ئۇ ھارامدۇر. كۇللۇ دېگەن نېمە؟ ئومۇم. مۇسكىر دېگەن نېمە قىلغۇچى؟ مەست قىلغۇچى. مەست قىلغۇچى بىلىمىز يەنى. ھەر قانداق مەست قىلىدىغان نەرسە، مەيلى ئەپيۈن بولسۇن، مەيلى ئاق بولسۇن، مەيلى ھېلىقى ياڭاق نېمە بولسۇن، مەيلى بەڭ بولسۇن، مەيلى تاماكا بولسۇن، مەستلىك قىلسا ياكى ھازىرقى ھەر خىل، مانا، ئىنساننىڭكى مۇشۇ قىلىقىدىن، يەنى ئۇنى مەست قىلىدىغان، كەيپ قىلىدىغان نەرسە بولسۇن، مەيلى دارى بولسۇن، ھەر قانداق بىر نەرسە كېرەكنىڭ ئۆزى مەستلىك قىلىپ قالسا، ئىسلام دىنىمىز نېمە ئۇ؟ ھارام. چەكلەنگەن. شۇڭا بۇ ئىككىسى ئاندىكى ماقۇل دەپ، يەنە بىر مىنۇت گەپ بولىدۇ ئەمدى. ئۇندىن كېيىن ئەبۇ مۇسا قاتارلىقلار ئاندىن كېيىن، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھىجرەتنىڭكى 10-يىلى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەججەتۇل ۋىدادا كېلىدۇ. بۇ ھازىر ئەمدى چىقىدۇ. شۇ ماڭدى ئۇلار. دېدى مۇئاز، ئەبى مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بۇ گەپنىڭ ئۆزى ما يەردە دەپتۇ. ما يەردە ئەمدى. ئۇلار كەتتى، كەتكەندىن كېيىن ما يەردە ئاندىكى ئىككىسىنىڭ زېمىنى بىرسى ئايەردە، بىرسى ما يەردە ئىدى، ئۇنىڭدىكى بىرى زىيارەت قىلىش دېگەن گەپ يوق. قىسقا. شۇڭا دېدى مۇئاز، ھېلىقى ئۇچرىشىپ قالغان ۋاقتىمىزدا بىر-بىرىمىز يوقلىشىپ تۇرىدىغان. قانداق ئوقۇيسەن قۇرئاننى؟ دەپتۇ. دېگەندىكىن مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەبۇ مۇسا دەپتىكى، قائىمەن ۋە قائىدەن ۋە ئەلا راھىلەتى دەپتۇ. مانا ئۆرتۇرۇپمۇ ئوقۇيمەن، ئولتۇرۇپمۇ ئوقۇيمەن، ئۇلاغ قارىغا مىنىپمۇ ئوقۇيمەن، ماشىنىدا مىنىپمۇ ئوقۇيمەن، ئايروپىلانغا مىنىپ، مەيلى قانداق مىنىدىغان نەرسە بولسۇن، شۇنداق ھالەتتە ئوقۇپ تۇرىمەن. ئوقۇشنىڭكى، قۇرئانى كەرىمنىڭكى نېمىسى يوق، مۇنداق ۋاقىتتا ئوقۇسا، مۇنداق ئوقۇسا دېگەن شەرت يوق. ئەمما ھۆرمەت يۈزىدىن، مانا بىر يەردە تۇرۇپ، ئەگەر ئولتۇرۇپ، چىرايلىق يۈكۈنۈپ، مۇنداق ئوقۇغىنىمىز ياخشى. ئەمما مەن شۇنداق ئوقۇمىسام بولمايتتى، دەپ كېتىپ بېرىپ، يا مېڭىپ يۈرۈپ، ياكى ئۇلاغ قارىغا مىنىپ، يا ماشىنىغا يېتىۋېتىپ، مۇنداق ئوقۇش دېگەن گەپنىڭ ئۆزى ئوقۇسىڭىزچۇ بولمايدىغان گەپ يوق. بۇ توغرا قۇرئانى كەرىمدىمۇچۇ بار. ويذكرون قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض. مانا بۇ قۇرئانى كەرىمنى پەقەت سىز جۇنۇپلا بولمىسىڭىز، شۇنىڭدەك ئاياللارنىڭكى ئۆزى ئادەتتە كۆرگەنلەر بولمىسا، مەيلى يېتىپ بولامدۇ، مانا، مەسىلەن، مەيلى مېڭىپ بولامدۇ، ماشىنا چىقىپ بولامدۇ، ئىشلەپ بولامدۇ، ئۆزىنىڭكى ھەرىكىتى باشقا بولغان بولسا، ئاغزى مۇشۇنىڭدىن ئىبارەت بولغان قانداق بىر شەكىلدە ئوقۇسىمۇ دۇرۇس. لېكىن بۇنىڭكى تەرتىپ بىلەن، مانا ھازىر دېگىنىمىزدەك، مانداق ئوقۇسا ئوبدان دېگەنلىك ئۇ نېمە؟ ئۇ باشقا. مەسىلەن، تارەتسىز زات تۇتمايمىز، ئەمدى ئاغزىدا، مانا ئوقۇغان ۋاقتىدا تارەت بولمىسىمۇ بولىدۇ. ئەمدى تارەت ئېلىپ، مانا قاراپ ئوقۇيمەن، تۇتۇپ دېگەن ۋاقتى ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا چىرايلىق جاينامازنىڭ ئالدىدا ئولتۇرۇپ، بۇ چاغنىڭ ئۆزىدە چىرايلىق يۈكۈنۈپ ئولتۇرۇپ، مۇنداق ئوقۇش بۇ نېمە؟ ئاداب، ئەخلاق. بۇ تېخىمۇ نېمە؟ ناھايىتى ئوبدان. ئۇنداق بولغاندىكىن قۇرئانى كەرىم ئوقۇماپتىمەن، مەن ۋاقتىم چىقماپتۇ، ئىشلەۋاتىتتىم، يا ئانداق قىلىتتىم، يا مانداق قىلىتتىم دەيدىغانغا ھېچقانداق بىر ئۆزرى يوق. مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمگە بۇنىڭغا نېمە يوق؟ ئۆزرىچۇ يوق. مەيلى سىز ئىشلەڭ، مەيلى مېڭىڭ، مەيلى تۇرۇڭ، مەيلى يېتىڭ. قانداق ھالەتتە بولسۇن، سىز قۇرئانى كەرىمنى ئوقۇش، ئۇنى تەپەككۇر قىلىش ياكى ئاڭلاش ۋە ئۇنىڭكى ئۆزىنى مۇتالىئە قىلىشتىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ئۆزىنى قالدۇرۇپ قويسىڭىزچۇ بولمايدۇ. بۇنى بىلمەپتىمەن، ئۇقماپتىمەن، ئانداق ھېچقانداق نېمە يوق. ئۇنىڭغا ئۆزرىچۇ يوق. ۋە شۇ قۇرئانى كەرىمنى مەن نېمە قىلىمەن؟ پەۋق قىلىمەن. يەنى نېمە قىلىمەن؟ ئارىسىرىچە ئوقۇيمەن. يەنى ئۆز ۋاقتى كەلگەن ۋاقتىدا نېمە قىلىمەن؟ ئوقۇيمەن. دەيدۇ. ئۆز ۋاقتى نېمە؟ يەنى بىر ئوقۇۋېتىپ، ئۇنىڭغا بىر توختاپ ئىشىمنى قىلىپ، يەنە ئوقۇپ، يەنە مۇشۇنداقچە قىلىمەن. ئۇنداق بىر ئولتۇرغانچە ئىككى، ئۈچ پارە مۇنداقچە ئوقۇيدىغان ئىشىم بار. ئۆزۈم مۇئەييەن پالانى كۈنى، ھەر كۈنى مانچە ئوقۇيدىغان ئىشىم يوق دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى ئەبۇ مۇسا مۇئازغا. مۇئاز دېدى، ئەمما مەن بەس ئۇخلايمەن، ئۆرۈتچۇ مەن قوپىمەن، يەنى كېچىسى. ۋە ئۇنىڭدىن كېيىن مەن كۈتىمەن، مېنىڭكى ئۇيقۇمنىڭكى ئۆزىمۇ ساۋاب بولىدۇ دەپ كۈتىمەن. قانداقكى كۈتىمەن، مېنىڭكى نېمەمنىمۇ ئۆرە تۇرغانلىقىمنى. مەن ئۇيقۇدىن قوپۇپ، مۇشۇنداق قائىم بولۇپ ئوقۇغانلىقىنىڭكى ئۆزى ساۋاب بولىدۇ دېگەندەك. ئۇنىڭدىن كېيىن ئوقۇپ قىلساممۇ ئۇخلاپمۇ قۇرئاننى يەنە قايتا ئوقۇيمەن دەپ، يەنە بالدۇر ئۇخلىشىمىزنى قۇرئاننى يەنە پالان ئۇيقام تۈگەيدۇ. ئۇندىن قوپۇپ ئوقۇيمەن دەپ يەنە ئۇخلايمەن. بۇنىڭ ھەممىسى مەن نېمە قىلىمەن؟ ساۋاب قىلىمەنكى، مۇئەييەن مېنىڭكى ئوقۇيدىغان ھەر كېچىدە مۇشۇنداق ئوقۇيدىغان نېمە بار؟ ۋەزىپەم بار دەپتۇ. ما نېمە؟ مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداق دەپتۇ. ئەبۇ مۇساچۇ، مەن ئۆزۈمنىڭكى شۇ قايسى ۋاقتى كەلسە، توغرا كەلسە ئوقۇيمەن. مۇئەييەن بىر نېمەمچۇ يوق. ئەمما داۋاملىق قانداق ھالەت بولسا ئوقۇيمەن دەپتۇ. شۇ بىلەن دېدى، بۇ ھېلىقى مۇئاز، ئەمما مۇشۇنداقچۇ قىلىمەن، دېدى. ۋە تىكتى، بۇ مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىر چېدىر تىكىپتۇ. بارغاندىكى بىر قومانداننىڭ بىر چېدىرى بولىدۇ، بىر ئۆي يوق ھازىرقىدەك چوڭ ساراي. پەس قىلدى، بۇ ئىككىسى بىر-بىرسىنى زىيارەت قىلىشىدىغان قىلدى. بىر-بىرسىچۇ ئاندىن بېرىپ، بىز جەنۇب، بىز شىمالدا بولسىمۇ، مەن ئارىيا بىر ئايدا، بىر ئىككى ئايدا مۇنداق زىيارەت قىلىش ناھايىتى ياخشى ئىش. بۇ بىر سۈننەت. بىزنىڭكى ھازىرقى دەۋرىمىزنىڭ ئۆزىدە مانا مۇشۇ سۈننەتنىڭ ئۆزى تەرك ئېتىلىۋاتىدۇ. تەرك ئېتىپ قانداق قىلىۋاتىدۇ؟ مۇشۇنداق يېقىن تۇرسىمۇ، ھەتتاكى ھازىر ئەمدى ئۇنداق ئەمەس، قولدا ئاشۇنداق تېلېفوندا نەرسە بولسا، ئۇنداق بىر ئىش يوق ھازىر. شۇڭا بىر كۈنى مۇئاز ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زىيارەت قىلدى. شۇنداق زىيارەت قىلسا، بىر نېمە ئادەم بار، چىگىلگەن ئادەم باركەن، پۇت-قولىنى چىگىپ ئاشۇنداق قىلىپ قويۇپتۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن مۇئاز، نېمە ئادەم بۇ؟ دېگەپ سورىغاندىن كېيىن دېدى ئەبۇ مۇسا، بىر يەھۇدىيدۇركى، ئۇ مۇسۇلمان بولدى، ئاندىن كېيىن مۇرتەت بولدى بۇ. شۇنىڭ ئىشى دەپتۇ. دېگەندىن مۇئاز، شۇڭا ھەر ئاينى ئۇرىمەن، بۇنىڭ گەدىنىنى ئۇرۇۋاتىمەن، ئۆلتۈرىمەن دەپتۇ. ئانىڭدا سەن مۇشۇنى ئۆلتۈر، بولمىسا چۈشمەيمەن دەپتۇ. مانا مۇنداق رىۋايەت قىپتۇ. مانا سەئىد رىۋايەت قىلدى. سەئىد بولسا ئۆزىنىڭ دادىسى، دادىسى بولسا، ئاتىسى بولسا دادىسىدىن. دادىسى بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلدى. مانا بۇ ھەدىسى جەرىر ئىبن ئابدۇلھەمىد، مانا شەيبانىدىن ئەبۇ بۇردىدىن رىۋايەت قىلدى. يەنى دېمەك، بۇ ھەدىستىكى ئۆزى، يەنى ما سەنەد ئارقىلىق نېمە قىلىنغان، رىۋايەتچۇ قىلغان دەيدۇ ئەمدى. ئەمدى شۇ نېمىگە سەئىد ئىبن ئەبۇ بۇردىگە ئۇقەيدى ۋە شۇبىدىن نېمە قىلدى؟ ئەگەشتى. ۋە دېدى، ۋەكى ۋە نەزر ئەبۇ داۋۇد شۇبىدىن رىۋايەت قىلدى. شۇبە سەئىدتىن، سەئىد بولسا ئاتىسى، ئاتىسى دادىسىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلدى. يەنى بۇ ھەدىسنىڭ ئۆزىدە جەرىر ئىبن ئابدۇلھەمىد شەيبانىدىن، شەيبانى ئەبۇ بۇردىدىن رىۋايەت قىلدى. يەنى دېمەك، ما راۋىينىڭكى ئوتتۇرىسىدا بىر قەدەر بىرسىنىڭ ئاتىسى بار، يەنە بىرسىنىڭ بىر نەرسىسى يوق، مۇشۇنداق ئۇچۇر بار. دېمەكچى ئەمدى رىۋايەت بىر قانچە دېگەن نېمە ئۇ گەپ ئەمدى. ئەييۇبنىڭ ئائىلىسى رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەييۇب. ھەدىس بايان قىلىپ بىزلەرگە قەيس ئىبن مۇسلىم، دېدى ئۇ قەيس، ئاڭلىدىم مەن تارىق ئىبن شىھابتىن دەيدۇ. ھەدىس بايان قىلىدىغان ئەبۇ مۇسا ئەشئەرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى ئەبۇ مۇسا. ئەۋەتتى مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنىڭ قەۋمىمنىڭ زېمىنىغا يەمەنگە نېمە قىلدى؟ ئەۋەتتى. يەنى ۋالىي قىلىپ. شۇنىڭ بىلەن كەلدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، كەلدىم دەيدۇ. كەلدىم مەن دەيدۇ. كەلسەم، ۋانۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى چۆكتۈرۈۋېتىپتىكەن، ئۆزىنىڭ تۆگىسىنى ئەبتەھ دېگەن جايدا، مۇھەسسەب دەيمىز، ھەرەم بىلەن مىنانىڭ ئارىلىقىدىكى جاي ھازىر ئەمدى بىنا بولۇپ كەتتى، شەھەر بولۇپ كەتتىغۇ ئەمدى. ئاشۇ يەرگە چۈشۈپتىكەن. ئاشۇ يەرگە چۈشۈپتىكەن. مەن يەمەندىن كەلگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆگىسى ئاشۇ يەرگە چۈشۈرۈپتىكەن. يەنى بىز يەنە مەككىنى نېمە قىلغان ۋاقتىمىزدا ئاشۇ يەرگە، ئەتە نەگە چۈشىمىز؟ مۇھەسسەبكە، ئەبتەھكە چۈشىمىز. يەنى خەيپ دەيدىغۇ ئەمدى، خەيپنىڭكى نېمىسىگە، ئاشەگە، مەككە مۇشرىكلار ئاشەدە كۇپۇر قەسەم قىلىشقان، بىز ئاشەگىچۇ چۈشىمىز دېگەن يەنە شۇ. دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، سەن، ھەي ئابدۇللا ئىبن قەيس، ھەج قىلدىڭمۇ؟ ھەج قىلىشقا نىيەت قىلدىڭمۇ؟ دەپتۇ. دېگەندىكى دېدىم مەن، ھە، يا رەسۇلاللا، دېدىم. دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمە دېدىڭ سەن؟ ئەمدى ھەج قىلدىم دېگەندىن كېيىن، ئېھرام باغلىدىم دېگەن گەپ، ئېھرام باغلىغان لەببەيك توۋلاش ۋاجىپ. ئۇنداق بولغاندىكىن شۇ يەردە نىيەت قىلىش ۋاجىپ بولىدۇ. شۇ چاغ سەن نېمە دەپ نىيەت قىلغانتىڭ؟ دېگەندىن كېيىن دېدى بۇ مۇئاز، دېدىم مەن، ئەبۇ مۇسا، لەببەيكە ئىھلالەن كە ئىھلالىك. مەن تەلبىيە ئەتتىم ئىھلالنى سېنىڭ ئىھلالىڭغا ئوخشاش. يەنى ئىھلال دېگەن گەپ، ئەھلە دېگەن گەپ، يەنى ئېھرام باغلىغان ۋاقتىدا ئاۋازنى كۆتەردى. ئېھرام باغلىغان ۋاقتىمىزدا مەن ئاۋازىمنى كۆتەردىم، سېنىڭكى ئېھرام باغلىغان ئاۋازنى كۆتەرگەن ئوخشاشلا، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېھرام باغلىغاندەك، مەن مۇشۇنداق نېمە قىلدىم، ئېھرام باغلىدىم دېدىم، دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، فەھەل سۇقتە مەئەكە ھەدىيەن. سەن بىلەن قۇربان قىلىشقا تېگىشلىك بولغان بىر ھايۋاننى بىللە ئەكەلدىڭمۇ؟ ھايداپ بىللە ئېلىپ كەلدىڭمۇ؟ دەپتۇ. بارمۇ؟ دېگەندىكىن دېدىم مەن، لەم ئەسۇق. مەن ھايداپ ئەكەلمىدىم، ئۆزۈم يالغۇز مېڭىپ كەلدىم، دەپتۇ. دېگەندىكىن پەيغەمبەر دېدى، ئانداق بولسا سەن تاۋاپ قىل، بەيتۇللانى تاۋاپ قىل ۋە سەئيى قىل، ساپا بىلەن مەرۋىنىڭ ئارىلىقىدا سەئيى قىل، ئاندىن كېيىن ھالال بول. شۇنىڭ بىلەن ئۆمرە قىل بۇنى دەپتۇ. ئۆمرە قىل. ئۆمرە قىل دەپ، ئۆمرىمۇ شۇ تۆت ئىش بىلەن تۈگەيدۇ. شۇنىڭ بىلەن مەن قىلدىم دەيدۇ، ھەتتاكى، مەن ئېھرامدىن چىقتىم دەيدۇ. مەن ھەتتاكى تاراپ قويدۇم مەن ئۈچۈن بىر ئايال. بەنى قەيسنىڭكى ئاياللىرىدىن بولغان، يەنى ئابدۇللا ئىبنى قەيس، يەنى ئەبۇ مۇسانىڭكى تۇغقانلىرى ياكى تاغاچىلىرى، يامماچىلىرى دېگەنلىدەك. مۇشۇ ئاياللارنىڭكى بىرسى مېنىڭ بېشىمنى شۇ تاراپ قويدى. ئېھرام چىققاندىن كېيىن نەچچە كۈن، باش كۆزى تارىمايدۇ يا، تاراپ قويغان ئىدى. ۋە تۇرغان ئىدۇق بىز، ئاشۇنىڭ بىلەن ئاشتاق تۇردۇق، ھەتتاكى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ خەلىپە قىلىندى. يەنى بىز تۇردۇق، نېقانداق ئاش ھالەتتىكى ۋە نېمىنىكى، مانا يەمەننىكى ۋالىسى بولۇپ ئاشتاق تۇردۇق. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ خەلىپە قىلغان زامانغىچىلىك مۇشتاقچۇ تۇردۇق. ئەبۇ بەكرىنىڭ زامانىدا مۇشۇنداق تۇرۇپتىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا، ئەمدى شۇ ۋاقىتتا ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مۇئاز ئىبن جەبەللەر شۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ ھەججەتۇل ۋىدادىمۇ شۇ كۆرۈشۈپ ۋە ئۇنىڭكى ئالدى كەينىلىرىدە شۇ بىلەن كۆرۈشكەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى كۆرۈشەلمەسلىكىمىز مۇمكىن. بىزنىڭ ئاخىرقى ھاياتىمىز مۇشۇ بولۇشى مۇمكىن دەپ ئاشتاق يىغلاپ ئاشتاق بولۇپ كېتىدۇ. سەن ئۇدا يىغلىما دەپ، ئاندىن باشقا رىۋايەتتە بار. شۇڭا ئايرىلىپ كېتىدۇ. دېگەندەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەججەتۇل ۋىدانى قىلغاندىن كېيىن، بۇ يەردە ھەممىسى پەيغەمبەر ئەلەيھىسسالام 83 كۈن، 80 نەچچە كۈن ئەتراپ ئۆلۈپ كېتىدۇ، مەدىنەگە كېلىپ. ئەمدى ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ خەلىپە بولىدۇ. شۇنىڭدەك ئۇنىڭدىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ خەلىپە بولغان ۋاقتىغىچىلىك، ئاندىن ئوتتۇرىدا ئىختىلاپ بىر نەرسە بولۇپ، خەقلەر نېمە بولۇپ، ئوسمان رەزىياللاھۇ زامانى كەلگەن، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئۇنى ئەزىل قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەبۇ مۇسانى كەينىدىن ناھايىتى جىق گەپ قىلىپ، بۇ ئادەملەر ئانداق قىلدى، مانداق قىلدى دەپ، شۇڭا ئۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا بۇنى ئەزىل قىلىۋېتىدىكەن. شۇڭا مۇشتاقچۇ قالغانتۇق دەيدۇ ئەمدى. يەنە ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئابباس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇئاز ئىبن جەبەل رازىياللاھۇ تائالا ئەنھۇغا، دېدى پەيغەمبىرىمىز مۇئاز ئىبن جەبەل رازىياللاھۇ تائالا ئەنھۇغا، مەن ئۇنى يەمەنگە، مەن ئەۋەتكەن ۋاقتىدا پەيغەمبىرىمىز شۇنداق دېدى. ئىننەكە سەتەتى قەۋمەن مىن ئەھلىل كىتاب. جەزمەن سەن مەن ئەھلى كىتابتىن بولغان بىر قەۋمگە كېلىسەن. چۈنكى ئۇ چاغدا يەمەن خەلقىنىڭ ئۆزى كۆپىنچىسى ناسارا، خىرىستىيان بوپتىكەن. ئۇنىڭ ئىچىدە نېمە، يەھۇدىيسىمۇ بار، ئەمما خىرىستىيان بوپتىكەن. خىرىستىيان ئىكەن، ئەھلى كىتاب. قاچانكى سەن ئۇلارنىڭ قېشىغا كەلسەڭ، ئۇلارنى ئالدى بىلەن، مانا، لا ئىلاھە ئىللاللا ۋە ئەننە مۇھەممەد رەسۇلۇللا دېگەن گەپكە چاقىر. مۇشۇ گەپنى نېمە قىلىڭلار؟ دەڭلار. ئاللادىن باشقا ھېچقانداق ئىلاھ يوق. مانا مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللانىڭ ئەلچىسىدۇر دېگەن مۇشۇ گەپكە تۇنجى قېتىم ئۇلارنى قىچىرىدىغان ئىشىڭ شۇ دېدى. ئەسلى دەۋەت مۇشۇ. ئەگەر ئۇلار ساڭا بويسۇنسا، بۇ گەپكە نېمە قىپتۇ؟ ساڭا بويسۇنۇپ دېگەندەك ئۇلار مۇسۇلمان بولۇپ، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەپتۇ. دېگەندىن كېيىن سەن ئۇلارغا خەۋەر بەر، شۇنىكى جەزمەن ئاللا، جەزمەن ئۇلارغا بەش ۋاق بەش قېتىم ئوقۇيدىغان نامازنى ئۆزىنى پەرز قىلدى. ھەر كېچە-كۈندۈزدە. في كل يوم وليلة. ھەر كۈندۈز ۋە ھەر كېچىدە. يەنى ھەر كېچە-كۈندۈزدە بەش ۋاقىتتا، بەش ۋاقىت بار، بەش خىل ۋاقىت بار. ھەر بىر ۋاقىتتا بىردىن ئوقۇيدىغان ناماز پەرز. بۇنى ئۇقتۇق. قۇرئانى كەرىمدىكى «وأقيموا الصلاة» دېگەن گەپ، ناماز ئوقۇڭلار دېگەن گەپ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇرئاندىكى ناماز ئوقۇڭلار دېگەن نېمە دېگەن گەپ؟ ئۇ يەردە پېشىندا ئوقۇڭ يا مانچە قاتار ئوقۇڭ دېگەن گەپ يوق. ئەمما باشقا ئايەتنىڭ ئۆزىدە ئىشارەتەن ھەر بىر نامازنىڭ زادى بامداتنىڭ، پېشىننىڭ، ئەسىرنىڭ، ناماشامنىڭ، خۇپتەننىڭ ھەر بىر ئايەت نېمىدە، ھەر بىر نامازدىكى ئايەتتە ئوقۇيدىغان ۋاقتى ئىشارەتەن ۋە زىمنەن بار. زىمنەن بار. مانا، ئەتىگەندە زىكىر تەسبىھ قىلىڭ، كەچتە مۇشتاق قىلىڭ دېگەن گەپ، بامداتنى ئوقۇڭ يا پېشىن دېگەن گەپ يوق. مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشتاق ئوقۇيدۇ، زىكىر تەسبىھنى جىق ئېيتىدۇ دېگەن ئايەت بار. ھەر بىر نامازنىڭ ئايەتى بار ھۆكۈم. ئوچۇق ئاشكارا بولمىسىمۇ، بۇنى ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە ناماز ئوقۇڭ دېگەن گەپ. شۇ قۇرئانى كەرىمدە ھەر بىر بەش ۋاق نامازدىكى ۋاقتىنى بەركەتكەن. ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھەر 24 سائەتنىڭ ئىچىدە بەش ۋاقىت بار. بۇنى قۇرئانى كەرىم دېگەن. ئۇنداق بولغاندىكىن بەش قېتىم شۇ يەردە ئوقۇش كېرەك. بۇ ناماز ئوقۇڭ دېگەن. يەنى ناماز ئوقۇڭلار دېگەن قۇرئانى كەرىمدىكى شۇنىچۇ ئاشتا ئوقۇيسىز دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى سۆزى ئارقىلىق ۋە ئۆزىنىڭكى مۇشۇ ئوقۇش ئارقىلىق مانا قۇرئانى كەرىمدىكى ناماز ئوقۇڭ دېگەن گەپ مانا بەش ۋاقىتتا كېچە-كۈندۈزنىڭكى بەش خىل ۋاقىتنىڭ ئۆزىدە بەش ناماز ئوقۇيسىز دېگەن گەپ بولدى. مۇشۇنداق قىلسىڭىز، قۇرئاندىكى «وأقيموا الصلاة»، ناماز ئوقۇڭلار دېگەن ئاش نامازنى ئوقۇڭلار بۇيرۇق مۇۋاپىق بولىدۇ دەيدۇ ئەمدى. مۇشۇ دەيدۇ ئەمدى. ئەگەر ئۇلار ساڭا بۇ ئىشتىن مەسئۇل بويسۇنۇپتۇ. ۋاي، ناماز ئوقۇيمىز دەپ ناماز ئوقۇمۇشتاق قىپتۇ. ئۇنىڭدىكى خەۋەر ۋە جەزمەن ئاللا تائالا ئۇلارغا سەدىقىنى نېمە قىلدى؟ پەرز قىلدى. بۇنى خەۋەر ۋە ئۇ ماقۇل دەپ بولغاندىن كېيىن. مانا ئېلىنىدۇ بۇ سەدىقىنى ئۇلارنىڭكى بايلىرىدىن ئېلىنىپ، ئۇ سەدىقىنىڭ ئۆزى ئۇلارنىڭ كەمبەغەللىكىگە بېرىلىدىغان بىر سەدىقە، زاكات دەيدىغان بىر نەرسە بار. بۇنى خەۋەر ۋە مېلىڭدا نېمە بار؟ ئاللانىڭ ھەققى بار دەپ بۇنىڭ ئۈچۈن نېمە قىلغىن؟ خەۋەر بەردى. ئەگەر ئۇلار ساڭا بۇ ئىشقا بويسۇنۇپتۇ، ۋاي ماقۇل دەپ زاكات بېرىپتۇ. بۇ يەردە ئەمدى بۇ يەردە ھەج بىلەن نېمىنى قىلمايدۇ؟ رامىزاننىڭ گېپىنى قىلمايدۇ. چۈنكى بۇ يىلقى رامىزان ئۇ چاغنىڭ ئۆزىدە يا ئۇ بىر يىلدا بىر قاتار بولغاندىكىن بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە دەيدىغان گەپ. مانا ھەجنىڭ ئۆزىدە زادى ئۇنى دەيدۇ. ئەمدى يەنە پەيغەمبەر ئاخىرى دەپ، «وإياك وكرائم أموالهم.» سەن زاكاتنى ئالغان ۋاقتىڭدا ئۇلارنىڭكى ياخشى ماللىرىدىن سەن ئۆزۈڭنى نېمە قىل؟ ئېھتىيات قىل. ئۇنى ئالما. يەنى بىر، مەسىلەن، قوي، كالا ياكى تۆگىنى ئالماقچى بولساڭ، ئۇ ئۇلارنىڭكى ئىچىدە ھەر خىل شەكىلدىكى قوي، كالا، تۆگە بار. ئۇنىڭ ئىچىدىكى ئەڭ ئوبدىنى ئالىمەن. بىر قوي كەلسە، سېمىز، ئوبدان ئالىمەن دەپ، ئوبدان مالنى ئېلىچۇ ئېۋالما. نورمالنى ئال. ۋە شۇنىڭدەك سەن نېمە قىل، دىققەت قىل. سەن ساقلانغىن، سەن ئۆزۈڭنى مۇداپىئە قوغدا. مەزلۇم ئادەمنىڭكى دۇئايىبەت قىلىپ قويۇشتىن. سەن بىر ئادەمگە زۇلۇم قىلىپ قويۇپ، خاتا بىر ئىشنى قىلىپ قويۇپ، ھەققىنى ئېلىپ ياكى بەرمەي، بۇ ئادەم مەزلۇم بولىدۇ. شۇ ئادەمنىڭكى ساڭا مانا دۇئايىبەت قىلىپ قويۇشتىن نېمە قىلغىن؟ ساقلانغىن. سەن نېمە ھازىر؟ ھاكىم، سەن ۋالىي. چۈنكى ئۇ ئادەم بىلەن ئاللانىڭكى ئارىلىقىدا ھېچقانداق پەردە يوق. مەزلۇم بىلەن مانا ئۇ ئادەمنىڭ ئارىلىقىدا نېمە يوق؟ ھىجابچۇ يوق. ئەگەر قولنى كۆتۈرۈپلا ساڭا قارشى دۇئايىبەتنى قىلسا، ئۇ چاغدا دەرھال ئاللا ئىجابەت قىلىپ، سېنى شۇ دۇئاغا ئاساسەن جازالايدۇ. ئۇنىڭ ئۈچۈن سەن مەسئۇل باشلىق بولغاندىكىن خەققە زۇلۇم قىلىشتىن قەتئىي ساقلانغىن، دەپ پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. يەنى ئىسلام دىنىمىزدىكى ھاكىمىيەت تۈزۈلمىسى مانا مۇشۇنىڭدىن نېمە ئىبارەت؟ بۇ يەردە نېمە؟ بۇ يەردە مۇشۇ، مۇشۇنداق ھۆكۈم قىلىمىز. ئاپىرىپ، سولاپ، تۇتۇپ، ئۇرۇپ، ھازىرقىدەك، تارىخنى بىلسە، ئانداق ئىمپېراتور قىپتىكەن، مانداق قىپتىكەن، قاتىل جاللاتلارنىڭ ئۆزىنى داھىي قىلىپ، ئۇنىڭ دېۋاتقان ئىسمىنى ئالاھىدە نەمۇنە قىلىپ، بىزنىڭكى ئوتتۇرىمىزدا تارقىتىۋاتىدۇ. بۇ سىياسەت دەپ ھىيلىگەرنىڭكى ھەممىنى، خەلقنى قىلتاق قويىدىغان ھىيلىگەرنىڭ ھەممىنى بۇنىڭ سىياسىتى دەۋاتىدۇ. ئىسلام دىنىمىز بۇنداقچۇ ئەمەس. بۇنداق سىياسەتچۇ قىلمايدۇ. بۇنداق ھاكىمىيەت ئۈچۈن نېمە ئەمەس؟ ئۇنداقچۇ قارشى. قانداق قىلىدۇ؟ ھەممىسى ئوخشاش بولغاندىن كېيىن ھەممە نەرسە توغرا، ئادالەت بولۇشنىڭ ئۈستىگىچە قۇرۇلىدۇ. دېدى ئەبۇ ئابدۇللا، ئىمام بۇخارىي دەيدۇ. ئەمدى ئاتائۇ دېگەن گەپ چىققاندىن كېيىن نېمە دېگەن گەپ بۇ دېسە، دەيدۇ ئىمام بۇخارىي، تاۋئەت، تائەت ۋە ئاتائەت دېگەن گەپنىڭ ھەممىسى بىر تىلدۇر. يەنى ھەممىسى مەسىلەن بويسۇندى دېگەن گەپ. مەيلى سۇلاسى مۇجەررەت بولسۇن ياكى سۇلاسى مەزىدتەك ئاتائەت بولسۇن، ھەممىنىڭ مەنىسى نېمە؟ ئوخشاش. يەنى بويسۇندى دېگەن گەپ. تىئتۇ ۋە تۇئتۇ ۋە ئەتەتۇ دەيدۇ، ھەممىسى ئوخشاش. يەنى تائە يەتىئۇ، تائە يەتۇئۇ دەپ كەلسۇن. مەسىلەن، بائە يەبىئۇ بىئتۇ، تائە يەتۇئۇ، قالە يەقۇلۇ قۇلتۇ، تۇئتۇ دەپ كەلسۇن. ياكى ئاتائە يۇتۇ ئىتائەتەن ئەتەتۇ دەپ سۇلاسى مەزىد بولۇپ كەلسۇن. بۇ ئەجۋەب بولغاندىن كېيىن ھەممىسىنىڭ مەنىسى ئوخشاش بولىدۇ دەپ، گەپ ئايەت چىقىپ قالغان، بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن بۇنى تەپسىرچۇ قىلىۋاتىدۇ ئەمدى. ئەمر مەيمۇندىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپ جەزمەن مۇئاز رەزىياللاھۇ تائالا ئۇ ۋاقىتتىكى يەمەنگە كېلىۋىدى. ناماز ئوقۇدى، ئۇلار بىلەن بامدات نامىزىنىچۇ ئوقۇدى ئەمدى. ئەمدى ناماز ئوقۇيدۇ. يەنى دېمەك، شۇ ۋاقىت ئۆزىدە ۋالىي بولغان ئادەمنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككىسى ۋالىي قىلىپ ئەۋەتتى يا. بۇ يەردە ئەمدى كىم بار؟ مانا مۇئاز رەزىياللاھۇ تائالا ۋالىي بولدى. مۇشۇ شىمال تەرەپكە. بولغاندىن كېيىن شۇ يەردە مۇئازنىڭ شۇ ۋاقىت ئۆزىدە سالغان بىر مەسچىتى باركەن. ھازىرغىچە بارمىش بۇ مەسچىت. مانا مۇشۇ مەسچىتتە مانا ۋالىي بولغان ئادەم ئەسلى مەسئۇل بولۇپ ئىمام بولىدۇ. ئىسلام دىنىمىزنىڭ ئەسلى ھاكىمىيەت قۇرۇلمىسى مۇشۇ. كېيىنكى دەۋردىكىدەك مانا خەلىپە، پادىشاھ باشقا، مەسچىتنىڭ ئىمامى باشقا، جۈمەنىڭ ئىمامى باشقا، ئۇنىڭدىن كېيىن ئالىم، ئۆلىما باشقا ئەمەس. ئىسلام دىنىمىزنىڭكى ھاكىمىيەت قۇرۇلمىسى خەلىپە دېگەن گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەممىسى ئوخشاش. دىننى ئايرىۋاتىدىغان، دىنىي ئىشلىرىغا مەسئۇل، دىنىي ۋازارەت، دىنىي باشقارما دېگەن ئىش يوق. ھەممىسى نېمە؟ شۇ ئالىم، ئەھلى ئىلىم بولىدۇ، ئۇ يەردە ئايرىش يوق. شۇ ئادەم ئۆزى ھەم ھاكىم بولىدۇ، ھەم قائىد بولىدۇ، قوماندان بولىدۇ، ھەم ئىمام بولىدۇ، ھەم قازى بولىدۇ. مۇشۇنداق خۇسۇسىيەتكە ئىگە. بۇ بىر تۇتاش. ھەرگىز بىر-بىرسى ئايرىپ قاراشقا بولمايدۇ. شۇڭا بۇ يەردە مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يەمەنگە كەلگەن ۋاقتىدا قانداق قىلدى؟ مەسچىتنىڭ ئىماملىقىنى ئۆزى قىلدى. مەن ۋالىيتتىم، ساڭا ئىمام سايلاپ قىلىڭ دېمىدى. مانا بۇ ئىسلام دىنىمىزنىڭكى، مانا ھاكىمىيەت بىلەن بۇ دىننى ئايرىۋېتىشنىڭكى بىر نېمىسى ئۇ، بۇ ئىسلام دىنىمىزنىڭ چوڭ بىر سۇيىقەستى. ئىسلام ھاكىمىيىتى ئۇنداق بولمايدۇ، ئىسلامىي دۆلەتتە. ئەمدى باشقا ئادەم ئىش چىقىپ كېتىپتۇ، ئۇنىڭ ئۈچۈن قىلالمايدىكەن. ئەمما بىر ئادەم توختاتسا مەيلى، ھازىر ئەمدى ھەممە قىلىپ بولالمايدىغۇ ئەمدى. شۇنىڭ ئوقۇدى بۇ مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، «ۋەتتەخەزەللاھۇ ئىبراھىمە خەلىلەن» دېگەن بىر ئايەت ئوقۇپتۇ. شۇ سۈرە نىسادىكى. بۇ يەردە ئەمدى قالغان يەمەنلىكمۇ بار-دە، ئەمدى بۇنى بىلىدۇ زادى. ئاللا تائالا ئىبراھىم ئەلەيھىسسالامنى خەلىل تۇتتى، سىرداش دوست تۇتتى دەپتۇ. دېگەن مەزمۇندا ئايەت. مۇشۇ ئوقۇغان ۋاقتىمىزدا بىر ئادەم ئاۋاز كۆتۈرۈپ دەپتۇ. نېمە دەپتۇ؟ دېدى بىر ئادەم قومنىڭ ئىچىدىن. «لەقەد قەررەت ئەينۇ ئۇممى ئىبراھىم» دەپتۇ. ئەمدى ما گەپ، ئاللا تائالا ئىبراھىمنى مانا خەلىل تۇتتى دېگەن بۇ چۈشىنىپ بولدى ما ئادەملەر. ما ئەسلى ئەرەبلەرنىڭكى ئەسلى كېلىپ چىقىشى يەمەندىن. پۈتۈن مۇشۇ ئەرەب يېرىم ئارىلىدىكى ھازىرقى مۇشۇ كۆپىنچىسى ھەممىسى دېگۈدەك يەمەن، ئەسلى يەمەنلىك. يەمەن دېگىنى. بۇ يەمەن دېگەن گەپنىڭ ئۆزى يەم دېگەن، بۇ نېمە ئۇ؟ بۇ يەمنى دېگەن گەپنىڭ ئۆزى ئوڭ تەرەپ دېگەن گەپ، ھەرەمنىڭكى ئوڭ تەرىپىگە توغرا كەلگەن يەمنى دەيدۇ، دەيدىغان گەپ بار. بۇنىڭ ئەسلى نېمىسى مۇشۇ قەھتاننىڭكى. ئەدنانمۇ قەھتان. شۇنىڭكى بالىسى بولغان يەمەن دەيدىغان بىر بالىسى بوپتىكەن. شۇ ئادەمنىڭكى ئاشۇ بالىسى، ئەرەبنىڭ نېمىسى ئەسلى قەھتان، ئەدنان ئىككىگە بۆلۈنىدۇ. شۇنىڭكى بالىسى يەمەن دەپ ئاشۇ توختاپتىكەن، ئاندىن كېيىن بۇنىڭدىن تۇغۇلغان بالىنىڭ ھەممىسى شۇ يەردە كۆپىيىپ، ئاندىن كېيىن مۇشۇ ئەرەب يېرىم ئارىلى بولغان، ھازىرقى مۇشۇ يەرگە كېلىپ، 1000 يىلنىڭ ئالدىدىكى گەپ، ھەم 2000 يىلنىڭ ئالدىدا. شۇ يەردە يەرلىشىپ باشلاپقان گەپ. بۇنىڭكى ئەسلى يەمەنلىك. بۇ يەمەنلىك ئەرەبنىڭكى ئەسلىسى يەمەنلىك بولىدۇ. شۇنىڭ بىلەن قومنىڭ ئىچىدىن بىر ئادەم چىقىپتۇ، قۇرئاننى چۈشىنىپ بولدى بۇ. چۈشىنىپ بولغاندىن كېيىن ئۇ ئادەم دېدىكى، ھە، جەزمەن خوشۇپ كەتتى ئىبراھىمنىڭ ئاپىسىنىڭ كۆزى. يەنى ئىبراھىمنىڭكى ئاپىسىنىڭكى كۆزى ھازىر ناھايىتى بەك نېمە بولۇپ كەتتى، سوپۇپ كەتتى، يەنى خوشۇپ كەتتى ئا گەپنى دەپتۇ. يەنى ئاللا تائالا ئىبراھىمنى خەلىل تۇتتى دېگەنكىن، ھە، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئاپىسى بار، ئاپىسى خوشۇپ كەتتى ما گەپنى ئاڭلاپ دەپتۇ، ناماز ئىچىدىلا. ئىشلاشلا دەپتۇ. ئەمدى بۇ گەپنىڭ ئۆزىنى بۇ مۇئاز رەزىياللاھۇ بىر نەرسە دېمىدىما دېگەن بولۇشى مۇمكىن. ھە، بۇ نامازنىڭ ئىچىدە گەپ قىلساڭ بولمايدۇ دېگەندە، بۇنداق گەپ بولۇشى مۇمكىن. يا ئىئادە قىل، بولمايدىغان نامازنىڭ ئىچىدە بىر گەپنى قىلىپ قويدۇڭ دېگەن بولۇشى مۇمكىن. لېكىن بۇنىڭدا بۇ ئاخىرىدا بۇنداق رىۋايەتچۇ يوق ئەمدى. زىيادە قىلدى مۇئاز شۇبىدىن رىۋايەت قىلغان ھەدىستە، بۇ شۇبە ھەبىبتىن، ھەبىب بولسا سەئىدتىن، سەئىد بولسا ئەمردىن. شۇنداق دەپتىكى، جەزمەن پەيغەمبەر مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى يەمەنگىچە ئەۋەتتى. ئۇنىڭدىن كېيىن مۇئاز بامدات نامىزىدا سۈرە نىسادىن بىر ئايەتنى ئوقۇدى. ئۇ ئوقۇپ، مانا، «ۋەتتەخەزەللاھۇ ئىبراھىم خەلىلەن» دېگەن ئايەتنى ئوقۇدى، دېدى ئادەم ئۆزىنىڭ ئارقىسىدىكى. ئاندىن مەسچىتتىكى دەپتۇ ئەمدى. قومدىن بولغان دەپتۇ. قوم نەدە بولدى ئەمدى؟ يەنى مەسچىت ئىچىدە قوم بولىدۇ. ئەسلى مانا ئوپئوچۇق شۇ مۇئازنىڭ ئارقىدا ئىقتىدا قىلىۋاتقان ئادەمنىڭ بىرسى نامازنىڭ ئىچىدە تۇرۇپ دەپتىكىن، «قەررەت ئەينۇ ئۇم ئىبراھىم.» ھە، ۋاي، ئىبراھىمنى ئاللا تائالا ياخشى سىرداش دوست دېگەندە ئاپا بەك خوش بولدى-دە، ۋاي بالامنى مۇشتاق قىپتۇ دەپ. ئۇنىڭ ئاپىسى خوش بولۇپ كەتتى. مانا، گۈل چېچەكلىرى ئېچىلىپ كەتتى دېگەندەك گەپ. مانا مۇشتاقچۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە قەررەت ئەينى دېگەن گەپ، ئەسلى سوۋدى، راھەت تاپتى دېگەن گەپ. بۇ يەردە بىر ئادەمنىڭكى مانا خوش بولۇپ، شۇنداق ھېلىقى خۇشاللىقتىن كۆزدىن چىققان ياشنىڭ ئۆزى سوغۇق بولىدىكەن. ئەمما ئاچچىقى كېلىپ، مۇنداق كەلگەن ياشنىڭ ئۆزى ئىسسىق بولىدىكەن. بۇ ئېتىبار بىلەن شۇڭا ما يەردە ئىبراھىمنىڭ ئاپىسىنىڭ كۆزى سوۋۇپ كەتتى دېگەن گەپ، يەنى نېمە قىلدى ئۇ؟ خوشۇپ كەتتى دېگەن گەپكەن. بۇ لازىم مەلزۇمنى ئىرادە قىلىش ئارقىلىق دېيىلگەن نېمە ئۇ؟ گەپ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.